بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مناقب علي بن أبي طالب رضي الله تعالى عنه. مانا بۇ ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئالاھىدىلىكلىرى ۋە خىسلەتلىرى، شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى پەزىلەتلىكلىرى ھەم ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان، باشقىلاردا تېپىلمايدىغان، مانا ئالاھىدە، مانا سۈپەتلىرىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. مانا ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ ئىسلام دۇنياسىدىكى مەيلى شىئە بولسۇن، مەيلى سۈننىي بولسۇن، ھەر ئىككىلا تەرەپ ئالاھىدە ئۇلۇغلايدىغان. مانا بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە بولسا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قالسا تۆتىنچى ئۇلۇغ شەخسى دەپ، ئىسلامىي خىلاپەتنىڭكى رەسمىي قانۇنلۇق تۆتىنچى خەلىپىسى دەپ، مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. مۇشتاق دەپ ئاتايدۇ. ئەمدى شىئە قارىساق، بۇ شىئەنىڭكى 12 ئىمام دەيدىغان ئىسنەي ئەشەرە ئىمامىيە دەيدىغان بىر پىرقىلىرى بار. ھازىر مانا، ئىراندا ھاكىمىيەت ئۈستىدە تۇرۇۋاتقان. بۇ شىئە بولمىسا، بۇ ھېلىقى، بۇنىڭكى تەھتىدە ناھايىتى پىرقىلار جىق. شۇنىڭكى ئىسنەي ئەشەرە ئىمامىيە دېگەن بۇ گۇرۇپنىڭكى، بۇ گۇرۇھنىڭكى، پىرقىنىڭكى، مانا 12 ئىمامنىڭكى بېشى، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئەلى ئىبن ئەبى تالىپ دەپ ئۇلار ئۇنداقچۇ ئېتىقاد قىلىدۇ ئەمدى. ئەمدى بۇلارنىڭكى ئېتىقادىدا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆۋەندە ئوقۇلىدۇ، بىر قانچە ھەدىس ۋە ئۆزى توقۇۋالغان، يەنى بىر قانچە ھەدىسكە ئاساسەن، شۇنىڭدەك قۇرئانى كەرىمدىكى بەزى ئايەتلەرنىڭكى ئۆزىنى بۇ ئاساس قىلىپ، مانا خەلىپە بولۇشنىڭكى ئۆزى، يەنى ئىمام بولۇشنىڭكى ئۆزىنى رەسمىي ئوچۇق ئاشكارا نەستە دېيىلگەن. نەستە دېيىلگەن بولغاندىكىن، مۇشۇ ئەبۇ بەكرى، ئۆمەر قاتارلىقلار مانا شۇ يەردىكى ئىشلارنى، يەنى مونوپولىيەنى قىلىۋېلىپ، شۇ ئارقىلىق بۇلار خەلىپە بولغان ئەسلى ھەق كىشى كىمتى؟ ئەلى ئىبنى ئەبى تالىپتى دەپ، مانا مۇشۇنداقچۇ ئېتىقاد قىلىدۇ. بىز دەيمىزكى، ئۇنداق دەپچۇ بىز نېمە قىلمايمىز، ئېتىقادچۇ قىلمايمىز. بىز شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇلارنىڭ ئېتىقادىدا، مانا شۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پۇشتىدىن كەلگەن، بولۇپمۇ فاتىمە رازىياللاھۇ تائالا ئەنھادىن تۇغۇلغان، مانا مۇشۇ بالىلىرىنىڭكى ھەممىسى ئىمامەت بولۇشقا لايىق. مۇشۇنداق بولۇشنى ئەسلى نەستە ئوچۇقچۇ دېيىلگەن. بۇ 12 ئىمام بولغان، مانا ئىمام مەھدى دەپ ئاتىلىۋاتقان شۇنىڭ بىلەن تۈگىگەن. يەنى غايىب بولۇپ كەتكەن، ئۇ چىقمىغان. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ئەسلى ئىمامەت بولۇشىمىز، يەنى ئىمامغا ئىقتىدا قىلىپ، ئىمامغا ئەگىشىشىمىز رەسمىي مۇشۇ زاھىر، مۇشۇ ماددىي دۇنيادا ئاشۇنداق مانا دىنىي، سىياسىي، ئىقتىسادىي ھەممە تەرەپتىن ھەربىي مۇشۇ كۈچنى مانا ئىدارە قىلىپ، مانا باشقۇرىدىغان رەسمىي ئىمام بۇچۇ بولۇشى كېرەك. يەنى زاھىردا دەيدۇ ئەمدى. دەپ شۇڭا ئىمام، يەنى، مەھدى بۇ يەردە غايىب بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئىمام بۇ يەردە ئۈزۈلۈپ قالدى. ئۇنىڭدىن كېيىن شۇڭا بىزنىڭكى ئىمامىمىز يوق زاھىردا. ئانداق بولغاندىن كېيىن بىز ئەمدى ئىمامغا لايىق بولغان، مەسىلەن، ناماز ئوقۇش، جۈمە دېگەن گەپنى ئۇنى، مانا، ئۇنىڭغا ئىقتىدا قىلىپ ئوقۇشقا بولمايدۇ. شۇڭا ئۇلار مۇشۇ دىنىي ۋە باشقا ئىشلارغا، مۇھىم ئىشلارغا بۇيرۇق قىلغان ئۇلار. ئۇلار بولمىغاندىن كېيىن، مەسىلەن، جىھاد ۋە ھاكازا ئىشلارنى قىلمايمىز، شۇنى قىلىش كېرەك دەيدۇ. ئەمما كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە غايىب بولغان ئىمامنىڭكى ئورنىدا نائىب بولىدىغان فەقىھ، ۋىلايەتنىڭكى ئۆزى، دەپ ئاتىلىدۇ. شۇنىڭكى ئۆزى قىلسىچۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ ئەمدى. ئېتىقاد قىلىپ، ھەتتا بۇلارنىڭكى ئۆزىنى، بۇلارنىڭكى ئىچىدىن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى خۇدا دەيدىغان ئەلەۋى، قىزىلباش، دەيمىزغۇ بىز ئەمدى. بىزنىڭكى ۋەتەنگە تېخى ئۇ ئاللا ساقلاپتىكەن. بىزدە مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائە ئېتىقادى، ھەنىپىي مەزھەپتىن، يەنى ئەھكام مەسىلىدە ھەنىپىي مەزھەپكە ئېتىقاد قىلىپ، يەنى ئەگىشىپ، مۇشۇ مەزھەپنى تۇتىدىغان، مۇشۇ 99%، يەنى 100% دېسەكمۇچۇ بولىدۇ. ئاللانىڭ ئىلتىپاتى بىلەن مۇشۇنداق بىر بولۇپ كەتكەن بولمىسا، ئۇ قالغان ئاساس، يەنى قالغان مىللەتلەرگە قاراپ باققىلى. مەسىلەن، ھىندىستان، مەسىلەن، پاكىستان، تۈركىيە، مىسىر، مەسىلەن، ئىراق، مۇشۇ، مەسىلەن، سۈرىيە دېگەنلىدەك، مانا مۇشۇ يەمەن دېگەنلىدەك، ئاشتاق لۇبنان دەيلى، ئاشتاق دۆلەتنىڭ ئۆزىدە ھېلى شىئەسى بار، ئەھلى سۈننە ئەسلى بار. شىئە بار، مەسىلەن، ئىراندىمۇ شۇ، ئوتتۇرا ئاسىيادىمۇ، يەنە ئاللا يەنە ئۆزىنىڭ رەھمىتى بىلەن، شىئە ئوپئوچۇق بولمىسىمۇ، ئۇنىڭدىن ئاللا ساقلاپتىكەن مۇشۇ تۈرك مىللىتىنىڭ ئۆزىنى، ئەمما تۈركىيەدە ئۇنداق ئەمەس يەنە. ئەمدى تۈرك مىللىتىنىڭ ئىچىدە، مەسىلەن، ئازەرى، ئۇنىڭكى ئىچىدە كۆپ سانلىقى، مەسىلەن، ئىراننىڭكى خەلىج، ئىراندا خەلىجىق بۇلار. بۇلار ئاندىكى شىئە. مانا مۇشۇنداق بوپتىكەن. بىزدە ئاللا رەھمەت قىلىپ بۇلاردىن ساقلاپ قېپتىكەن. ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلسەك، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تارىخىي مىلادىينىڭكى 599 ياكى بولمايدۇ 600-يىلى تۇغۇلغان. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇغۇلۇپ، يەنى تۇغۇلۇپ، مۇشۇ 30 يىلدىن كېيىن تۇغۇلۇپتىكەن تەخمىنەن. مانا تۇغۇلۇپ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ كىمنىڭ بالىسى دېسە، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەبى تالىپ بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاغىسى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كىچىك چاغدىن تارتىپ، بوۋىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن بېقىپ، ئۇ ئېھتىياجلىق قىلغان تاغىسى بولغان ئەبۇ تالىپنىڭكى نېمىسى ئۇ ئوغلى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ تالىپ بولغان بولسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاكىسىنىڭكى، يەنى ئاتىسىنىڭكى نېمىسى ئۇ ئاكىسى، يەنى تاغىسى. ئانداق بولغاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەينى زاماندىكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر نەۋرە دەيلى، نەۋرە تۇغقان، تۇغقان بولىدۇ. مانا بۇ زاتنىڭكى ئۈستىدە قىلىنغان رىۋايەت ناھايىتى جىق، مانىڭدا ئەمدى ھەممە نېمە قىلمايدۇ، ئەمدى مۇھىم بولغانلىقىنى ئالىدۇ. شۇنىڭدەك بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى پەۋقۇلئاددە ناھايىتى مۇرەككەپ بىر زامان بولغاندىكىن، بولۇپمۇ ئىككى گۇرۇھ ناھايىتى كەسكىن، مۇشۇنداق ھالەتتە تۇرغان بىر دەۋر بولغان بولغاندىكىن، ھەر ئىككىلى تەرەپ بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قارىتا ھەر خىل ھەدىسلارنى دېگەن. شۇنىڭ ئىچىدىن سەھىھ بولغان، سەھىھ بولمىغان ھەدىسلارنى شۇ توقۇپ شۇ ئۇلار دەپ چىققان. سەھىھ، مۇتتەسىل بولغان ھەدىسلار ئاندىن كېيىن مۇھەددىس ئالىملار بۇنى تېپىپ چىقىپ، ئۇنى توغرىسىنى شۇ يېزىپ كۈنىمىزگە كەلتۈرگەن. ئەمدى شۇنىڭ ئىچىدە يەنە مەۋزۇ بولغان، يەنى ئۆزىنىڭكى ئىدېئولوگىيىسىنى، مانا ئۇنى ئاساس قىلىش ئۈچۈن ئاشۇ توقۇلغان بىر ھەدىسلارمۇ شۇ جىق بولغان. بولۇپمۇ شىئەنىڭكى نېمىسى ناھايىتى جىق. ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدىمۇ، مانا بۇلار ئىككى گۇرۇپ، يەنى بەزىلەر ئەلى رەزىياللاھۇ تائالا تۇتىدىغان، يەنە بەزىلەر ئۇنىڭغا قارشى چىقىدىغان، مەسىلەن، خاۋارىج ئېقىمىدا بولغان، مانا مۇشۇنداقچىلىق بولغان. بۇنىڭغا قارىتا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقاد، يەنى ھەدىس كىتابلىرىنىڭ نېمىسىدە مەۋزۇ بولغان ھەدىسلارنىڭكى ئۆزىنى ئالاھىدە تېپىپ چىققان. بۇنىچى مانا ئۇنى تېپىپ چىقىپ، مەسىلەن، مۇھەددىس كاتتا ئالىملار ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، تىرمىزى، ئىبنى ماجە، نەسەئىي دېگەندەك، ئىمام ئەھمەد، مالىك دېگەندەك مۇشۇ مۇھەددىس ئالىملىرىمىز مانا مەۋزۇ ھەدىسنىڭكى ئۆزىنى بۇنى ئالماي، ياكى ئۇ يېزىلسىمۇ، مەسىلەن، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئىبنى جەۋزى رەھمەتۇللا ئەلەيھىدەك چىققان، مانا مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى بۇنى تېپىپ چىققان. ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە مۇھەددىس ئالىملار بۇ مەۋزۇ ھەدىس ئىكەنلىكىنى تېپىپ چىققان. بۇ زاتنىڭكى دەۋرى پەۋقۇلئاددە ئاشۇنداق مۇرەككەپ بىر دەۋرنىڭ ئۆزىدە ياشىغان. مانا بۇ زاتنىڭكى ئۆزى ۋاپات بولۇشنىڭكى ئۆزى، مانا بۇ 666-يىلى. يەنى تارىخىي ھىجرىينىڭ دەيلى، نېمە، تارىخىي مىلادىينىڭ دەيلى. 660 نەچچىنچى يىلى ۋاپات بولغان. يەنى 60 نەچچە، ئۇ كۇفىدە سۇيىقەست بىلەن ھەممىمىزگە مەلۇم يەنى. مانا بۇ زاتنىڭكى ئۆزى ئۆمرى شۇ 61 ياش، 60 ياش ئەتراپىدا، يەنى 660-يىلى بولسا 61، شۇ 60 ياش ئەتراپىدا ۋاپات بولىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا تۇغۇلۇپ 30 يىلدىن كېيىن، تۇغۇلغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەڭ كىچىك، يەنى بىرىنچى بولۇپ ياشلارنىڭكى، كىچىك بالىلارنىڭ ئىچىدە ئىمان ئېيتقان كىشى مانا بۇ ئىدى. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەممىمىزگە مەلۇم ئەنە كۈيئوغلى. مانا پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى نېمىسى، ئېرى. مانا مۇشۇنداق بىر نېمە بار، ئالاھىدىلىكچۇ بار ئەمدى. ئەمدى بىزنىڭكى ئېتىقادىمىز، مانا نەچچە قاتا مانا دەرستە دېيىلدى. ئاشۇ دېيىلگەن دەرسكە ئاساسەن تەرتىپ بىلەن ئاشۇنداق نېمە قىلىمىز، ئېتىقاد قىلىمىز. مانا مۇتلەقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن ئەبۇ بەكرى، ئۆمەر، ئۇنىڭدا ئۇلۇغلۇق گەپچۇ يوق. مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا، ئەلى رەزىياللاھۇ تائالا ئوتتۇرىسىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەزىلەر ئەلىتى، بەزىلەر كىمتى، ئوسمانتى دەپ مۇشۇنداق بىر ئىككى كۆز قاراش بار. لېكىن رەسمىي بۇ ھېلىقى، دەلىل، يەنى ھەدىس مۇشۇنى تەتقىق قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئومۇمىي ئەھۋالغا قارىغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇنىڭدەك ساھابىنىڭكى ئومۇمىسىنىڭكى ئىجمائىنىڭكى مۇشۇ ئىجماغا مانا ئاساسەن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۇلۇغ ئىكەنلىكى نېمە قىلىنىدۇ؟ تەيىنچۇ قىلىنىدۇ. بىرىنچى پەسىل. سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ سەئد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن، «ئەنتە مىننى بىمەنزىلەتى ھارۇنە مىن مۇسا، ئىللا ئەننەھۇ لا نەبىييە بەئدى» دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، سەن ماڭا نىسبەتەن ھارۇن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئورنىدا بولغاندەك، سەنمۇ شۇنداق ئورۇندا بولىسەن. دەپ شۇنداقچۇ دېگەن. لېكىن ئەمدى ھارۇن ئەلەيھىسسالام مانا مۇسا ئەلەيھىسسالامغا كۈچلەندۈرۈش ئۈچۈن، ئۇنىڭغا ياردەم جەھەتتە، مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى مانا شۇ دۇئاسى بىلەن ئاللا تائالا ھارۇن ئەلەيھىسسالامنى پەيغەمبەر قىلغان، شۇ پەيغەمبەرچۇ قىلىپ تاللىغان. ئەمما دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن شەن مەندىن كېيىن پەيغەمبەر يوق. ئۇنداق بولسا، ھارۇننىڭ ئورنىدا بولسا، مەنمۇ پەيغەمبەر دەپ ئۇنداق چۈشىنىپ قالماڭلار. ئۇنداق چۈشىنىپ قالما، ھەم قالغان خەلق ئۇنداقچۇ چۈشىنىپ قالمىسۇن. چۈنكى مەن نېمە؟ خاتەمۇن نەبىييىن. پەيغەمبەرلەرنىڭكى نېمىسى ئەمدى تۈگەنچىسى مەن. ئەڭ ئاخىرى مەن. بۇنىڭدىكى ھېچقانداق پەيغەمبەر كەلمەيدۇ. مەيلى ئۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بولسۇن، مەيلى يەنە بىر خىرىستىيانلار يا باشقىلارنىڭ ئىچىدە بولسۇن، تۈگىدى. بىز مانا مۇشۇ ئېتىقادتا. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئېتىقادىمىز، ھەر قانداق بىر يەردە بىر كاززاپ پەيغەمبەر چىقىپتۇ. يا مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن دېسە زادى ئۇ قىسى كاپىر بولىدىغۇ. يا باشقىلارنىڭ ئىچىدىن، ۋاي پالانى پەيغەمبەر چىقىپتىمىش، ئانداقمىش دېگەن گەپكە ھېچقانداق ۋاقىتىمىزدا ئىشەنمەيمىز. تۈگىدى پەيغەمبەرنىڭ ئىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشى بىلەن بىللە، ئاخىرقى پەيغەمبەرچۇ مانا مۇشۇ. ئەمدى ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بولغان، ياردەمچىسى بولۇپ، شۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە بەنى ئىسرائىلغا ئىككى دانە پەيغەمبەر قىلىپ شۇ ئەۋەتكەن ئاللا تائالا. مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ياردەمچىسى بولۇپ، ئەمدى ئۆزى يالغۇز بولغان بولغاندىن كېيىن، مۇشۇ دۇئاغا ئاساسەن ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەرلىككە مانا ئاللا تائالادىن ئىلتىجاچۇ قىلغان. ئىلتىجا قىلغاندىن كېيىن، دۇئا قىلغاندىن كېيىن، ئاللا بۇ زاتنىڭكى دۇئاسىنى ئىجابەت قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا مېنى پەيغەمبەرچۇ قىلغان. ئۇخلۇپنى، دېگەن، فى قەۋمى دېگەن ئاشتاق، نېمە دېگەن مۇسا ئەلەيھىسسالام، مۇشۇ گەپنىچۇ دېگەن. ئۇخلۇپنى فى قەۋمى دېگەن، يەنى مېنىڭكى، ماڭا، مېنىڭكى قەۋمىمدە سەن خەلىپە بول، ئورۇن بول، ئورۇنباسار بول. يەنى مەن يوقىلىپ قالسام، كېتىپ قالسام ئۇ يەر بۇ يەرگە، مەسىلەن، 70 كۈن تۇرى سىناغا كەتتىم، سەن قالدىڭ. ئاندىن ئۇ مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەن نېمە بولغان، نائىبچۇ بولغىن مېنىڭ ئورنۇمدا، دەپ، مېنى ئاشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن، مانا بۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا مۇشۇنداق نېمە ئۇ، مانا ھارۇن ئەلەيھىسسالام ئورنىدا خەلىپە. بۇ يەردە مۇشۇنىڭكى، مۇشۇ ھەدىس، مۇشۇنداق ھەدىسكە ئاساسەن بۇ شىئەلەرمۇ بۇنى، تەۋىل قىلىپ ئۆزىنىڭكى رەيى بويىچە مانا بۇ مۇشۇنداق دېگەن. يەنى مۇشۇ ئۇخلۇپنى فى قەۋمى دەپ مۇشۇنداق ھارۇن ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن، ئانداق بولغاندىكىن مانا بىرىنچى بولۇپ مۇشۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن مۇشۇ نەس ئارقىلىق مانا ئىسپاتچۇ قىلىنىدۇ دەپ مانا مۇشۇنداقچۇ دېگەن. بۇ يەردە ئەمدى بۇ ئايەتنىڭكى ئۆزىنى رەسمىي، ئويلىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ شىئەنىڭ دېگەندەك چىقمايدۇ. چۈنكى مۇسا ئەلەيھىسسالام ھارۇن ئەلەيھىسسالامغا مېنىڭكى قەۋمىمدە سەن ماڭا خەلىپە بول دېگەندىن كېيىن، دېگەنلىكىنىڭ ئۆزى ئەسلىدە ھارۇن ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالامدىن بۇرۇن بىر قانچە يىل بۇرۇن ئۆلۈپ كەتكەن. بۇ يەردە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى خەلىپە بولۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن بولماقچى. ئانا بۇ ئايەتنى دەلىل قىلىپ مۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىرسىگە، بۇ يەردە ماڭا خەلىپە بول دېگەنلىكنىڭ ئۆزىدىن، بۇ يەردە ھېلىقى پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىنى باشقۇرۇپ، يەنى سىياسىي مېنىڭ ئورنۇمدا ئۇنداق نېمە قىل، داۋاملىق دېگەن گەپچۇ ئەمەس. بۇ نېمە؟ مەن يوقاپ كەتكەن ۋاقىت ئۆزىدە مېنىڭ ئورنۇمدا نائىب بولۇپ، بۇلارنىڭكى مۇشۇ ئىمامەتچىلىك، يەنى ناماز ئوقۇتۇش ۋە ھاكازا ئىشنى سەن باشقۇرۇپ، يەنى نېمە قىلغىن دېگەن مۇنداق نېمە بولغان بولىدۇ دەيمىز، بۇنىڭدا گەپ بولىدۇچۇ دەيمىز ئەمدى. ئەمدى مۇشۇ، يەنى ماڭا خەلىپە بول دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى نائىب بولۇپ دېگەن ئۇ گەپ تۇتۇلمايدۇ دېدۇق. بۇ يەردە بۇ گەپنى دېيىشى ماڭا ياردەمچى بول، يەنى ئىزرى دېگەن ئايەت بار. يەنى ماڭا ياردەمچى بولۇپ، مەن مۇشۇنداقچۇ قىلغىن دېگەن ئايەتنىڭكى مەزمۇنى بار. مەن مۇشۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ گەپنى دېيىشتىكى ئاساس سەۋەب، مۇشۇ تەبۇك ئۇرۇش بولغان ۋاقىتتىكى ئۆزىدە، يەنى ئۆزى ۋاپات بولۇشتىن بىر ئىككى يىل بۇرۇن، مۇشۇ گەپنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى 25 ياش دەيلى. يەنى 25 ياش ئەتراپىدا، يەنى 30 ياش ئەتراپىدا كىرگەن ۋاقىت ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى. چۈنكى تەبۇك ئۇرۇشىدىكى ئۆزى تارىخىي ھىجرىينىڭكى، مانا ھىجرەتنىڭكى شۇ 8-9- يىلى ئەتراپىدا بارلىققا كەلگەن. تارىخ ھىجرەتنىڭكى شۇ 8، يەنى 630-يىلىمۇ، 31-يىل بارلىققا كەلگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاساس ھەم ئەسكەرلەرنى، ساھابىلەرنى ھەممىنى ئېلىپ تەبۇكقا ماڭغان. تەبۇكقا ماڭغان ۋاقتىمىزدا مەدىنىگە قاراش ئۈچۈن، ئۇ يەردىكى كىشىلەرنى مانا نائىب، يەنى ئۇلارنىڭكى ھەممە ئىشلىرىنى باشقۇرۇش ئۈچۈن، مانا بۇ يەردە بولۇپمۇ ئائىلىسىنى ئىشلىرىنى قىلىپ بېرىش ئۈچۈن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قويۇپ قويغان. قويۇپ قويغاندىن كېيىن بۇ مۇناپىقلار، ۋاي، بۇ ئەلى نېمە ئۈچۈن قېلىپ قالىدۇ؟ نېمە ئۈچۈن قېلىپ قالغان بىر چاتاق بار، دەپ ئۇنىڭكى ئارقىدىن ھەر خىل گەپ، پاسات، پىتنە-پاسات گەپلەرنى تاپقان. تاپقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېتىشىپ بارىدۇ. يا رەسۇلاللا، مېنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلىپ قويلا؟ مېنى مۇناپىقلار مۇشۇنداق، مۇشۇنداق گەپ قىلىۋاتىدۇ، دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ مەزمۇندا ھەدىس رىۋايەت قىلىنىدۇ. مانىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداق دېدى دەيدۇ. يەنە بىر رىۋايەتلەرنىڭ ئۆزىدە، سەن ماڭا نىسبەتەن ھارۇن مۇسا ئەلەيھىسسالامدەك بولغاندەك، سەن ماڭا شۇنداق بولۇشقا رازى بولمامسەن؟ لېكىن مەندىن كېيىن پەيغەمبەر يوق، دەپ مۇشۇ گەپنىچۇ قىلغان. بۇ يەردە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۇ يەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق دېيىشتە پەقەت ئۇ مەدىنەدە قويۇپ قويۇشتا ئۆزىنىڭكى ئائىلىسى ئۈچۈن، ئۆزىنىڭكى ئائىلىسى ئۈچۈن قاراش ۋە شۇنىڭدەك ئايالى بولغان، مانا فاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا مانا قاراشتىن ئىبارەت بولغان بۇ يەردىكى ئىشقا قويۇپ قويغان. بۇ شىئەلەر ئۇنداق دەيدىكى، ئاشۇ خاتا چۈشىنىپ، مېنى كۆردۈڭمۇ، سىزنىڭكى سەھىھ كىتابىڭىزدا، مانا ئىككى كىتابتا، مانا مۇشۇنداق دەپ بار. مۇشۇ، مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھايات تۇرۇپ ئېنىق ئوچۇق ئاشكارا خەلىپە دەپ بەكەتكەنلىك شۇ ئەمەسمۇ؟ دەپ ئاشتاچۇ دەپ تۇرۇۋالىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئۇنداق دېيىشنىڭكى ئۆزى، بۇ يەردە مەندىن نائىب بولۇپ خەلىپە بول دېگەنلىك ئەمەس. يەنى ئۇ يەردە ئۆزىنىڭكى ئائىلىسىغا، شۇنىڭدەك، مەدىنەمنى خاتىرجەملىك ئىش بولۇشقا، مەن كەلگەندىن كېيىن يەنە ئۇ ئۆز ئىشىگە بولۇپ كېتىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە خەلىپە مەلۇم مۇددەتتە تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن، تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن ئۆز ئەسلىگە كەلگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئۇنىڭدىن كېيىن خەلىپە بولۇشنىڭكى ئۆزى بۇ يەردە تىكلەشنىڭ ئۆزى ئۆلگەندىن كېيىنكى بىر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن، ۋاپات بولغاندىن كېيىن بولىدىغان ئىش. شۇڭا بۇ نېمە ئەمەس، بۇ توغرا ئەمەس دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا دەيمىز ئەمدى. بۇ يەردە ئەمدى يەنە بىر ساندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق جەڭ ئۇ بىر نەرسىگە چىقىپ كېتىشنىڭكى ئۆزىدە، بۇ يەردىكى ئاشۇ ئۆز ئورنىغا نائىب قىلىش پەقەت ياردەمچى شەكىلدە، مۇشۇ شەكىلدە شۇ قويغان. چۈنكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەينى زاماندا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈيئوغۇل بولغاندىن كېيىن، قالغان ئاياللىرىنىڭكى ئۆزى نېمە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۇ كىنانە بولىدۇ. كىنانە بولغاندىن كېيىن بۇ يەردە ئۇششاق-چۈششەك ئىشنى باشقا ئادەم قىلىپ قويسا، ئۇ چاغدا ئۇ يەرگە كېلىپ قىلالمايدۇ. بۇ ئەمدى، بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق قىلغان ئەمدى. مانا مۇشۇ ھەدىسكە ئەنە ئاساسەن، مانا شىئەلەر، مانا دېدى، كۆرمىدۇقمۇ، مانا بۇخارىيلار، مۇسلىمدا بار، ئۆزى مۇشۇ بىزگە ھۆججەت ئەمەسمۇ، خەلىپە بولۇشقا دەيدۇ، بۇ توغرىچۇ ئەمەس. ۋە زەر ئىبنى ھۇبەيشتىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ زەر. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. قەسەم بىر زات بىلەنكى، يادى ئۇ زات داننى ۋە ياراتتى ئۇ زات جاننى. مانا داننى ياغان ۋە جاننى ياراتقان مانا زات بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن شەن ھەر ئاينى ئەھد قىلدى. بىر پەيغەمبەركى ئۇممىي ئىدى. مانا ئۇممىي بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھد قىلدى ماڭا شۇنىكى، مانا دوست تۇتمايدۇ مېنى پەقەت مۇئمىن ۋە دۈشمەن كۆرمەيدۇ مېنى پەقەت مۇناپىق دەپ، مانا مۇشۇنداق گەپنىچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەھد قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەدە بېرىپ ئانىغا نېمە قىلدى ئەمەس. يەنى ناھايىتى چىڭ مۇشۇنداق گەپنىچۇ قىلدى. ئەھد بەرگەندەك مۇشۇنداق نېمىنى قىلغان، گەپنى قىلغان دەپ، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە يەنە بۇ گەپنى قىلىشتىكى ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، بولۇپمۇ يەمەنگە ئەۋەتىدۇ. يەمەنگە ئەۋەتىش جەريانىدا سەل ئېگىز-پەس گەپلەر بولىدىكەن. مۇشۇنداق ئەلى رەزىياللاھۇ تائالا ئانداق قىپتۇ، ھەي، مۇنداق قىپتۇ دەپ. ئۇنىڭ ئۈستىگە، بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ياخشى كۆرىدىغان قىزلىرىنىڭكى قاتارىدا فاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەمدى ئېرى بولغان بولغاندىكىن، ھەم ئىسلام دىنىغا تۇنجى قېتىم بىرىنچى بولۇپ ياشلارنىڭ ئىچىگە كىرگەن بولغاندىكىن، بۇ بولۇپمۇ مۇناپىقلار ھەر خىل گەپنى مۇشۇنداق پۇرسەت بىلىپ، ئاشۇنداق ھەر خىل، ئاشۇنداق بولمىغۇر گەپلەرنى تارقىتىش ئەھۋالىنىچۇ تارقاتقان. شۇ تارقاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا مۇشۇ گەپنى، يەنى ئاشۇنداق ئەھۋالنى دەپ كېلىدىكەن. كەلگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆزىگە تەسەللى بېرىپ، شۇنىڭ بىلەن ما گەپنىچۇ دەيدۇ. يەنى، سېنى ياخشى كۆرىدىغان ئادەم پەقەت كىم ياخشى كۆرىدۇ؟ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئىمانى بار، ئىمانى بار مۇشۇنداق ئادەمچۇ ياخشى كۆرىدۇ. ئەمما دۈشمەن كۆرىدىغان ئادەمچۇ، مانا ئۇ مۇناپىق. مانا مۇناپىقنىڭكى ئۆزىچۇ دۈشمەن كۆرىدۇ. يەنى نىپاق، ئىسلام دىنى ياخشى دىن، ئۇنىڭكى ۋۇجۇدىغا رەسمىي كىرىپ بولالمىغان. مانا مۇشۇنداق كىشىلەر سېنىچۇ دۈشمەن كۆرىدۇ. بۇلار دۈشمەن كۆرۈپ، ئومۇمىيىتىگە يا دىننى ياكى قۇرئاننى ياكى نېمىنى ئوچۇق ئاشكارا قىلماي، ئاشۇ يەردە كىچىككىنە بىر نەرسە بولۇپ قالسا، شۇ يەردە تۇتۇۋېلىپ، ئاندىن كېيىن ئايەت ئۆچمەنلىك، دىنغا بولغان ئۆچمەنلىكىنى مۇشۇنداق ئىسپاتلايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. بۇ مۇناپىقنىڭ ئالامىتى. مۇناپىق زادى مۇشۇنداق قىلىدۇ زادى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇنداقتى. مانا ھازىرمۇچۇ شۇنداق. مانا ھازىرمۇ شۇنداق. ئارانلا قىلسا مۇشۇ ئىسلام دىنىغا ئاساسىي ۋەكىللىك قىلىدىغان. مانا ئاشۇنداق بىر كىچىككىنە بىر شەيئى مۇشۇنداق بولۇپ قالغان ھامان شۇ يەرنى تۇتۇپ ئاندىكى دىننىڭ ئۈستىدىن ھەر خىل ئۆزىنىڭكى ئىچىدىكى ئۆچمەنلىك، ئۆزىنىڭكى ئىچىدىكى رەزىللىك، مەرەزلىكتىن ئىبارەت بولغان مانا بۇ نەرسىنى چېچىۋاتقانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز. مۇناپىق دېگەن مۇشتاق. مۇناپىق. شۇ مۇشتاق دېگەندىكى شۇ ئەھلى سۈننە ۋەل جامائە، بىز مۇشۇنداق ھەدىسكە ئاساسەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەڭ ياخشىچۇ كۆرىمىز. بۇ شىئەنىڭكى ياخشى كۆرۈپ، قالغانلارنى ياخشى كۆرمەي ئاشتاق قىلىشى پەقەت سۈنئىي. بۇ يەردە سىياسىي ياكى بىر ماددىي بىر مەقسەتتىن ئىبارەت بولغان نەرسە دەپ قىلىمىز، ئۇنىڭغا قارىمىز. ۋوي ئەلى، ۋاي نېمە دەپ ھەددىدىن زىيادە. ئاي، ئەلىۋى بولسا كاپىر، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ كاپىر نېمە، ئىلاھ دەيدىغان، مۇشۇنداق بىر ئېتىقاد بار. بۇ ئۇندىن چىقىپ كەتكەن، بۇ چېكىدىن ئېشىپ كەتكەنلىك. ئەمدى بۇلار ئاشۇنداق مەن ئەلىنىڭ بالىلىرىنى مۇشۇنداق زۇلۇم قىلدى، ئانداق قىلدى دەيدۇ، ئۇ بىر سۈنئىي بىر گەپ ئەمدى. ئەگەر ئۇنداق بولغان بولسا، ئاشۇنداق قىلامدا بۇلار قىلىۋاتقان ئىشلىرىغا؟ ئۇنداقچۇ ئەمەس. سەھل ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، خەيبەر كۈنى. خەيبەرنى پەتھى قىلىدىغان كۈنى، شۇنداق دېدى. جەزمەن ما بايراقنى ئەتە بىر كىشىگە بېرىمەنكى، ئاللا تائالا شۇ ئادەمنىڭكى قولىغا ئاساسەن، خەيبەرنى شۇ پەتھى قىلىدۇ. مانا ئاللا، ئۇ كىشى ئاللانى ۋە ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرىدۇ ۋە ئۇ كىشىنىمۇ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ھەممە ئادەم شۇ كېچىچە قانداق بولا، باشقا رىۋايەتتە بار، ماڭا بېرەمۇ، ئۇ بېرەمۇ دېيىشىپ، شۇنىڭ بىلەن تۇرسا، شۇڭا تاڭ ئاتتى، ئۇ ھەم تاڭ ئاتتى. تاڭ ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار ئەتىگەنلەپ ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. ھەممىسى ئۈمىد قىلىدۇ، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇلارغا شۇ بايراقنى بەرگەي. بايراقنى بەرگەندىن كېيىن، مانا ئۇلار ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرىدىغان، ھەم ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۇ ئادەمنى ياخشى كۆرىدىغان بولغاندىن ھەممىسى بۇ يەردە ئۈمىد قىلىپ، شۇنداق يۈگۈرۈپ ماڭا بېرەرمۇ دەپ تىكىلىپ قاراپ تۇردى، بېرىپ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەينە ئەلى ئىبن ئەبى تالىپ؟ ئەبۇ تالىپ قېنى، بۇ ئەلى ئىبن ئەبى تالىپ قېنى، نەدە؟ دېدى. قارىغان چاغدا ئۇ ئادەم كەلمەپتىكەن ئۇ چاغنىڭ ئۆزىدە. دېگەندىكى دېدى ئۇ ساھابىلەر، ئۇ، يا رەسۇلۇللا، ئۆزىنىڭ ئىككى كۆزىنى شىكايەت قىلىۋاتىدۇ. يەنى ئۆزىنىڭ ئىككى كۆزى ئاغرىپ قېپتۇ، بىر نەرسە كۆرمەي، مۇشۇنداق كېلەلمىدى، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەئەرسىلۇ ئىلەيھى، ئۇنىڭغا سىلەر ئادەم ئەۋەتىڭلار، كەلسۇن. دېدى. شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلتۈرۈلدى. كەلتۈرگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئىككى كۆزىگە سۈھ دەپ، مانا ئاغزىدىن تۈكۈرۈك، يەنى بەسەق سۈھ دەپچۇ بىر نەرسە ئوقۇپچۇ مۇشتاق قىلدى. شۇنىڭ بىلەن بۇ كۆز ساقايدى. ھەتتاكى گوياكى شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھېچقانداق بىر ئاغرىق بولمىغان ھالەتكە كەلدى. ئاپتوماتىك ھالەت، بىردەمدىلا. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بايراقنىچۇ بەردى. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا رەسۇلۇللا، مەن بۇ كاپىرلار بىلەن، ھەتتاكى ئۇلار بىزگە ئوخشاش مۇسۇلمان بولغان قەدەر مەن ئۇلارنى ئۇرۇشىمەن. دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنفۇس ئەلا رىسلىك. سەن يۈر، سېنىڭكى ئاراملىققا قاراپچۇ، ئاراملىقىڭ بىلەن يۈر. يەنى بۇ يەر ئىشتىكلىك قىلىپ، ماڭا بايراقنى بەردى دەپ ياش بولغاندىن كېيىن ئەمدى، ياش بولغاندىن كېيىن 25-30 ياش ئەتراپىدا يا، ئۇنداق تاس نەۋەر ۋاقتى ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن سەن ئالدىراڭ، 25 ئالدىرىماي، ھەممە ئېغىر بېسىق بىلەنچۇ ئىش قىل. ھەتتاكى سەن چۈشسەن ئۇلارنىڭكى مەيدانىغا، چۈشسەن. يەنى مەيدان، تارىخچىلىق قىلغان بىر مەيدانلار بار، شۇ يەرگە چۈشۈپ كېلىسەن. ئاندىن كېيىن كەلگەن ۋاقتىمىزدا يەنە يۈگۈرۈپ بېرىپ، ماڭا بايراق بەردى، مەن، بېرىپلا ئۇرۇشۇپ ئۇنداق قىلساڭ بولمايدۇ. بۇ ئۇرۇشنىڭكى شەكلى، ئۇسۇلىچۇ ئەمەس. قانداق قىلسا؟ سەن ئالدى بىلەن ئۇ يەرنىڭكى، ئۇلارنىڭكى چېگرىسىغا، يەنى مەيدان تەرىشلىققا يېرىگىچۇ ئۇلارنىڭ مۈلكىنى قىلىشقا بارىسەن. بارغاندىن كېيىن ئۇلارنى بىرىنچى بولۇپ ئىسلامغا كىچىرىسەن. ئىسلامغا كىچى. بىرىنچى بولۇپ قىلغان ئىشىڭ رەسمىي ئۇرۇش باشلاشتىن بۇرۇن جىھادقا، يەنى جىھاد باشلاشتىن بۇرۇن ئۇلارنى ئىسلامغا كىچىرىسەن. مۇسۇلمان بولۇڭلار دەپ، مانا مۇشۇ سۆزلەش، ئادەم ئەۋەتىش ئارقىلىق مۇشۇنى قىلىسەن. ۋە خەۋەر بېرىسەن ئاندىن كېيىن مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، ئۇلارغا ئانداق بىر نېمەسىنىڭكى ۋاجىپ بولدى ئۇلارنىڭ ئۈستىگە ئاللانىڭكى ھەققىدىن. مانا ئىسلامدا. مانا ئاللانىڭكى ھەققىدىن ئۇلارنىڭكى ئۈستىدە نېمە مەجبۇرىيەت بار؟ سەن بۇنىچۇ ئۇلارغا خەۋەر بېرىسەن. ئەمدى مۇسۇلمان بولدىڭىزما؟ مۇسۇلمان بولدۇم دېگەن گەپنىڭ ئۆزى، ئاللا بار بىر، ئىسلام دىنى ھەق، قۇرئانى كەرىم ھەق دېگەن گەپ بولدى. ئۇنداق بولسا سىزنىڭ گەدىنىڭىزگە مۇشۇ گەپنى دېيىش بىلەن بىرلىكتە، مانا قىلىشقا تېگىشلىك بولغان بىر مۇشۇ مەجبۇرىيەت زۆرۈر ھالەتكە كېلىدۇ. بۇنى ئۇقتى دەيدۇ. ھەر قانداق شۇ ئادەم شۇ ئەمدى. مۇشتاق قىلسەن، ئاندىن كېيىن ئۇرۇشنىڭكى شەكلى مۇشۇ، دېدى. ئەگەر ئۇلار مېنى ياق دېۋالسا، ئاندىن كېيىن ئۇنىمىسا، سەن مۇسۇلمان بولساڭ، ئۇ چاغدا ئاندىن كېيىن ئۇرۇشىسىز. بولمىسا يۈگۈرۈپ بېرىپ ئۇرۇشىدىغان ئىش يوق، دېدى. دەپ پەيغەمبەر مېنى دېدى، ئاخىرى داۋاملاشتۇرۇپ، ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن ئاللا تائالا سېنىڭكى سەۋەبى بىلەن بىر ئادەمنى ھىدايەت قىلغاي. سەن مۇشۇنداق بىر سەۋەبچى بولىسەن. يا جىھاد، ياكى قىل دەپ، ياكى تەبلىغ، ياكى بىر پىكىر ئاممىلاشتۇرۇش، ياكى دېيىش، سۆزلەش، ياكى كىتاب يېزىش. دەيلى ھازىرقى دەۋردىكىدەك، بۇرۇنقى دەۋردىكى ئىشتاق دەۋەت ئىشتاق قىلىدۇ، يەنى مۇسۇلمان بول دەپ. مانا مۇشۇ بىر سېنىڭ سەۋەبىڭدىن بىر ئادەمنىڭكى ئۆزى مۇسۇلمان بولۇپ قالدى دېگەن، بۇ ياخشى بولىدۇ. ساڭا نىسبەتەن نېمىدىن؟ سەن ئۈچۈن ھۇمۇرۇن نەئەم، يەنى قىزىل تۆگە بولۇشتىن. مانا ھەممە ئەرەبلەرگە نىسبەتەن مۇشۇ قىزىل تۆگە دېگەن پەۋقۇلئاددە يۇقىرى، ئەڭ قىممەتلىك مال دەپ ھېسابلايدىكەن. ئالتۇندىنمۇ قىممەت. چۈنكى بۇ قىزىل تۆگە دېگەن ناھايىتى ئاز. ئاز بولغاندىكىن ھەم چىرايلىق، ناھايىتى نېمە بىر تۇغۇلىدىكەن، چوڭ بولىدىكەن. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان قىممەت بىر نەرسە يوقكەن. شۇڭا ساڭا مۇشۇنداق قىزىل تۆگىدىن ئىبارەت بولغان تۆگە بولغانلىقتىنمۇ، سېنىڭ سەۋەبىڭدە بىر ئادەمنىڭكى مۇسۇلمان بولۇپ قېلىشى پەۋقۇلئاددە ساڭا نىسبەتەن ياخشى. دەپ، ئەمدى سەن بېرىپ، ئەمدى ئولجا ئالىمەن دەپ يۈگۈرۈپ بېرىپ ئۇنداق قىلماي، ئالدى بىلەن جىھادنىڭكى، ئىسلام دىنىدا ئۇرۇشنىڭكى شەكلى ۋە ئۇسۇلىچۇ مۇشۇ. ئالدى بىلەن دەۋەت قىلىسىز. دەۋەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئادەم ئەۋەتىپ ھەر شەكىلدە قىلىسىز. ئۇنى ئۆگىتىسىز، ئۇقتۇرىسىز، چۈشەندۈرىسىز. چۈشەندۈرگەندىن كېيىن ئۇنىڭغا يەنە ئۇنىمىغان بولسا، ئاندىن كېيىن ئىككىنچى دەۋرنىڭكى ئۆزىدە ئۇنىسا، ئاندىن كېيىن، ھە، مۇسۇلمان بولدى دەپ، شۇنىڭ بىلەن مۇسۇلمانلارنىڭ ھەق ھوقۇقى ئۇلارغا بولىدۇ، بىزنىڭ قېرىندىشىمىز. ئەگەر ئۇنى ئۇنىمىسا، ئاندىن كېيىن ئۇرۇشنىڭكى شەكلى ۋە ئۇسۇلىنى ئۆزىنىڭ شۇ چاغدا ئۆزىدە، مانا زامان ھەم ۋاقىتقا قاراپ، ھەم ماكانغا قاراپ، شۇ چاغدا ئىجرا قىلىسىز. ئۇرۇش دېگەن بۇ. ۋاي، ما يەردە مۇرتەت بولۇپ كېتىپ، دىكىرلەپ يۈگۈرۈپ بېرىپ ئۇنداق قىلىدىغان ئىش يوق. يەنى ھەممە ئۇسۇلچۇ بار. ئەمدى باراء رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى بولغان، زىكىر قىلىندىكى، دېدى ئەلىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أنت مني وأنا منك.» زىكىر قىلىندى، بابۇ بۇلۇغى سەغىرى دېگەن ئاشۇ نېمىدە، مانا كىتابنىڭكى، ئاشۇ تالاقتىن كېيىنكى بابنىڭكى ئۆزىدە ئاشۇ يەردە شۇ دېيىلگەنتى دەيدۇ. بۇ يەردە نېمىدە بار؟ ماۋۇ مەسابىھ سۈننە دېگەن كىتابتا، ئەمما ما مىشكات ئۇنى قىلغان ئىككىنچى قېتىملىق كىتابقۇ بۇ مىشكات ھازىر. مىشكاتتا ئۇنى قويمىدىم. چۈنكى ئۇ يەردە دېيىلگەن تەھرا بولۇپ قالىدۇ دەپ دەيدۇ ئەمدى. ئىمام كىم؟ تەبرىزى. ئىككىنچى پەسىل. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. جەزمەن ئەلى مەندىندۇر ۋە مەن بۇ ئەلىدىندۇر. بۇ ئەلى ھەر مۇئمىننىڭكى ۋەلىسىدۇر، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسمۇ شىئەلەرنىڭكى ئاساس قىلىدىغان بىر ھەدىس. كۆردۈڭلارمۇ؟ بۇخارىي بىلەن مۇسلىمدىن كېيىن ئىككىنچى كىتاب دەپ قارىتىلغان تىرمىزىدە بار ئەمەسمۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلىغا مەن سەندىن، سەن مەندىن دەپ ئۆزى ئوخشاش دېگەن ئەمەسمۇ؟ دەيدۇ ئەمدى. بۇ يەردە مەن سەندىن، سەن مەندىن دېگەننىڭ ئۆزى ئەينەن شۇنداق دېگەنلىك ئەمەس ئۆرپ-ئادەتتە. بۇ يەردە مەن سەندىن، سەن مەندىن دېگىنى، مەن يوق ۋاقىتتا سەن مېنىڭ ئىشىمنى قىلىسەن، سەن يوق ۋاقىتتا مەن ساڭا ئىشىمنى قىلىمەن، ماڭا ياردەمچى قىلىسەن، ياردەمچى بولىسەن، ياردەمچى جەھەتتە مەن مۇشۇنداقچۇ بولىسەن دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. بىز مانا مۇشۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا ھەر قانداق بىر مۇئمىننىڭكى ۋەلىسىدۇر دېدى. بۇ يەردە ۋەلى دېگەننىڭ ئۆزىنى ھېلىقى شىئەنىڭ ئۆزى ۋىلايەت، يەنى ۋىلايەتۇل كۇبرادىن ئىبارەت بولغان ئىمامەتۇل كۇبرا دەپ چۈشىنىدۇ. بىز بۇ يەردە ھەر قانداق مۇئمىننىڭ ۋەلىسى دېگەن، ئۇ ھەر قانداق مۇئمىنغا بۇ زاتنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ، ئىگە چىقىپ، ياردەم بېرىپ، ئۇنىڭ كۆڭۈل بۆلۈپ، ئۇ ئىشلىرىغا قانداق بولدى دەپ قىلىدىغان كىشى بۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ۋەلى دېگەن گەپنىڭكى ئۆزى يەنە ۋىلايەت ھەم ئىگە چىقتى، ھەم ياردەم بەردى دېگەن ئاشۇنداق نېمىدە ئۇ مەنىدە بولىدۇ. مەسىلەن، ۋەلىيە يەلى ھەم يېقىن بولدى، ياخشى كۆردى، ئوبدان كۆردى دېگەن مەنىدىچۇ بولىدىغان گەپ. بۇ يەردە ئىشلىتىۋاتقان مەنىنىڭ ئۆزى، مانا بۇ يەردە ياردەم بەردى، ياخشى كۆردى، ئوبدان بولدى، ناھايىتى يېقىن دوستى دېگەنلىدەك نېمە بولدى؟ ئىگە چىقىدىغان دوستى دېگەن گەپ نېمە بولىدۇ؟ مۇئمىن بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دەپ بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مۇشۇنداقچۇ چۈشىنىمىز ئەمدى. زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ يەردە ئەمدى ئەلى مەندىندۇر ۋە مەن ئەلىدىندۇر دېگەن يەنە بىر گەپكە كەلسەك، بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا تۇغقاندارچىلىق نېمىسى بار، مۇناسىۋىتى بار. يەنى ئاۋايەتتە دېگىنىمىزدەك ئىككىسى نېمە؟ نەۋرە. ئىككىلىسى بوۋىسىچۇ بىر. ئاتىسى بىر بولمىسا، بوۋىسى بىر. نېمە؟ ئابدۇلمۇتەللىپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا، ئاتىسى ئابدۇللا، ئەلى رەزىياللاھۇ تائالا ئاتىسى ئەبۇ تالىپ، ئىككىسى ئاكا-ئۇكا، ئۇ ئىككىسىنىڭكى ئاتىسى كىم؟ ئابدۇلمۇتەللىپ. ئانداق بولغاندىكىن، بۇ بىر تۇغقان دېگەن، تۇغقاندارچىلىق مۇشۇنداقچۇ بولغان. چۈنكى ھەر ئىككىسى بىر ئادەمدىن نەسلىدىن كەلگەن. بۇ دېگىنىچۇ توغرا. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بۇ؟ مانا، كۈجۈۋوغلى. كۈجۈۋوغلى بولغاندىن كېيىن كۈجۈۋوغلى دېگەن قانداق بولىدۇ يەنە؟ شۇ ئادەمگە بىر-بىرسىگە ياردەمچى بولغان ۋاي دەپ شۇڭا بىر ئەزاسى ھېسابلىنىدۇ. شۇنداق بولغاندىن كېيىن مانا شۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئاياللىرى، قىز بالىلىرىنىڭكى ئۆزى، مەسىلەن، ئاياللىرىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى كۈجۈۋوغلىنىڭ ئاپىسى بولىدۇ. ئۇنى ئېلىپ تېگىشكە بولمايدۇ يەنى. بۇ. ئەمدى يەنە بىرسى مەندىن دېگىنى، ئەمدى ياخشى كۆرۈپ، مۇشتاق بولۇش ئېتىبارى بىلەن دەيدۇ، ۋاي، مەن سىلىگە ئوخشاش، سىلىگە مەن ئوخشاش، ئىككىمىز بىر-بىرىمىزگە ئوخشاش بولىمىز دەپ، بىر-بىرسىگە بولغان مۇشۇنداق نېمىنىڭكى ئۆزىدە مېنى مۇشۇ ياخشى كۆرۈش، مۇشۇ شەكىلدە مۇشتاقچۇ بولىدىغان گەپ ئەمدى. بىر نەچچە نېمىلەر بار، خۇسۇسىيەت، نېمە بار ئەمدى. ئەمدى زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى بولسام مەن ئۇ ئادەمنىڭكى مەۋلاسى بولسام. يەنى مەن بىر ئادەمنىڭ مەۋلاسى ئىكەنمەن. يەنى بىر ئادەمنىڭكى مەن مەۋلاسى بولۇپ، مەن ئۇ ئادەمگە ئىگە چىقىپ، مەن ئۇنىڭغا ياردەم بېرىپ، ۋە ھاكازا بولۇپ ئاشتاق بولغان بولسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەلىمۇ شۇ ئادەمنىڭ نېمىسى بولىدۇ؟ مەۋلاسى بولىدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ يەردىچۇ، شۇنداقچۇ دېگەن. بۇ يەردە ئەمدى مەۋلا دېگەن گەپنىڭكى ئۆزى ناھايىتى جىق مەنىگە ئىشلىتىلىدۇ. يەنى ئاۋۇ دېگىنىمىزدەك، مەۋلا دېگەن گەپنىڭكى ئۆزى جىق مەنىگە ئىشلىتىلىپ، مەسىلەن، رەب، ئاللا تائالانى مەۋلا، رەب تائالا دەيدۇ. ئاندىن كېيىن، مەسىلەن، قۇل نېمە بولغان بولسا، قۇلنىڭكى ئىگە بولغان ئادەمنىڭكى ئۆزىنى، بۇنى، بۇ مېنىڭ مەۋلايىم دەيدۇ قۇللار، ماڭا ئىگە چىقىدىغان ئادەم دەيدۇ. ئاندىن كېيىن سەييىد، يەنى بۇ بىر قەۋمنىڭ مەۋلاسى ئىكەن دېگەن گەپنىڭ ئۆزى بىر قەۋمنىڭكى باشلىقى ئىكەن، ئەڭ يۇقىرى مەرتىۋىلىك ئادەم ئىكەن دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭدەك بۇ مەۋلا دېگەن گەپنىڭكى مەنىسى يەنە بىر ئەمدى مۇنئىم، يەنى ئىنئام قىلغۇچى دېگەن مەنىدە، ھەم ئازاد قىلغۇچى دېگەن مەنىدە، ياردەم قىلغۇچى دېگەن مەنىدە، ياخشى كۆرگۈچى، ئەگەشكۈچى، قوشنا دېگەندەك، بىر-بىرسىگە قەسەم قىلىشىپ، بىر ئىگە چىقىشىدىغان مۇشۇنداق دېگەندەك مۇشۇنداق جىق مەنىگىچۇ ئىشلىتىلىدۇ. ئىشلەتكەندىن كېيىن، بۇ يەردىكى ھەدىستىن بەرگە كەلگەن مەنىسىدىكى ھەممىسى شۇ ھەدىسكە ئاساسەن، مەسىلەن، بۇنى نېمىگە ئىشلىتىمىز دېسە، يەنى بۇ يەردە بىر ئادەمكى شۇ، بۇ يەردىكى ۋىلايەتنىڭكى ئۆزىنى ئىسلامىي ۋىلايەت. بۇ يەردە ئىسلامىي قېرىنداشلىقتىن ئىبارەت بولغان بۇ قېرىنداشلىقنىڭ ئۆزى، مانا ئىسلامىي دوستلۇق، ئىسلامىي ئۇخۇۋەت، ئىسلامىي ياردەم، ئىسلامىي، مانا بىر-بىرسىگە ئىگە چىقىشتىن ئىبارەت بولغان بۇ مەنىنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى مۇۋاپىق كەلگەندىكىن بىز بۇنى نېمە قىلىمىز؟ بۇ يەردە ئىرادە قىلىمىز. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمكى بولسام ئۇ مېنىڭكى مەۋلايىم بولغان بولسا، مەن ئۇنىڭغا ئىسلامىي قېرىنداش جەھەتتە، مۇسۇلماندارچىلىق جەھەتتە ئىشنى ھەممىنى قىلىپ، مۇشۇنداق ئىگە چىقىپ، ياخشى كۆرۈپ، مۇشۇنداق قىلغان بولسام، مەن شۇ كىشىنىڭكى ئۆزىمۇ ئەلى رەزىياللاھۇ تائالا شۇنداق كىشى بولىدۇ. چۈنكى مۇئمىن دېگەن بىر-بىرسىگە نېمە؟ قېرىنداش، بىر-بىرسىنى ياخشى كۆرۈشىمىز بولمايدۇ، ئىمان شۇنى تەقەززا قىلىدۇ. يەنى بۇنىچۇ دېمەكچى. ئەمدى بۇ يەردە ئەلى رەزىياللاھۇ تائالانى ئالاھىدە تىلغا ئېلىشنىڭكى ئۆزى يەنە باشقىلار تېپىلمايدىغاندەك، مانا ئەڭ ياخشى كۆرۈپ، كىچىك چاغدىن تارتىپ ئۆزى تەربىيەلىگەن. تەربىيەلەپ مۇشۇنداق قىلغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداقچۇ دېگەن. بۇ يەردە، مەن ئۇ ئادەمنىڭ ۋىلايىتى بولسام دەيلى، مەسىلەن، شىئەلىنىڭكىدەك، ئەلىمۇ شۇنىڭ ۋىلايىتى بولدى، مانا ھەدىستە مۇشۇنداق دېگەن، نەستە مۇشۇنداقچۇ بار. ھەق مۇشۇتى دەپ مۇنداقچۇ دېسەكچۇ بولمايدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ھۇبەيش ئىبنى جۇنادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ھۇبەيشى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلىيۇن مىننى ۋە ئەنە مىن ئەلىيىن. ۋە لا يۇئەددى ئەننى ئىللا ئەنە ئەۋ ئەلىي، دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى ئەلى مەندىندۇر ۋە مەن ئەلىدىندۇرمەن. مانا ئايەتتە دېگىنىمىزدەك شۇ. چۈنكى ئىككىسىدىكى ئوتتۇرىدا تۇغقاندارچىلىق بار. ھەم قۇدا-باجىلىق، يەنى كۈجوغۇللۇق نېمىسى بار. ھەم بىر-بىرسىنى ياخشى كۆرۈش. چۈنكى يېقىندارچىلىق، قارابەت، تۇغقانداش بولغان پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. ھەم كىچىك چاغدىن تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى تەربىيەلىگەندىن كېيىن، يەنى ئۆزىدىن 30 ياش كىچىك، 30 ياش ئەتراپىدا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ تۇغۇلغاندىن كېيىن، كىچىك چاغدىن تارتىپ بۇنى چوڭ قىلىپ، ئەمدى ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ تالىپنىڭكى نېمىسىدە، تەربىيىسى چوڭ بولغان. چوڭ بولغاندىن كېيىن ھەممە ئىشنى ئۇقىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ گەپنى دېيىشنىڭكى سەۋەبى مېنىڭچۇ بۇ ئەمدى. ئەمدى، بۇ يەردە ئەمدى ۋە ئادا قىلمايدۇ مەندىن، بۇ ۋىلايەت نېمىسىنى ھېچقانداق بىر كىشى مەن ياكى ئەلى. بۇ يەردە نېمە قىلدى؟ بۇنى مەن ئاداچۇ قىلىدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلغان دېگەنتى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى، ئادا قىلمايدۇ مەندىن مەگەر ئەلى ياكى مەن ياكى ئەلى دەپ ئاشۇ يەردە ئەنە دېگەن گەپنىڭ ئۆزى تەكىت شەكلىدە مەن ئوشۇق، يەنە زىيادە قىلىپ ئەكەلگەن دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما گەپنى دېيىشنىڭكى ئۆزىدە. ئەمدى ھېلىقى، يۇقىرىقى بۇ گەپنىڭكى ئۆزى ھەم، مەن كۇنتۇ مەۋلا فەئەلى مەۋلاھۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇسامە رەزىياللاھۇ تائالا ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر گەپ بولۇپ قالدى. ياش بولغاندىن كېيىن، سەن مېنىڭ مەۋلايىم ئەمەس، مېنىڭ مەۋلايىم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنىدەك. ئەمدى بۇنى تۈزىتىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بىر ئادەم مەۋلايى بولسام، مەۋلاسى بولسام، ئۇمۇ ئەلىنىڭكى مەۋلاسى بولىدۇ. چۈنكى ئىسلامىي قېرىنداشلىق، ئىسلامىي ۋىلايەت، ئىسلامىي مېھىر-مۇھەببەتتىن ئىبارەت بولغان، ئۇخۇۋەتتىن ئىبارەت بولغان ھەممىسى نېمە بولىدۇ دېگەن مۇشۇنداق بىر گەپنىچۇ، دېگەن ئىكەن. ئەمدى ما گەپنى دېيىشتە، يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى شۇ يەمەنگە ئۇ يەر بۇ يەرگە ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ مۇناپىقلار، بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئارقىدىن مۇشۇنداق بولمىغۇر، مۇشۇنداق بىر گەپنى مېنى مۇشۇنداق دېيىش ئارقىلىق، ئاندىن كېيىن مۇشۇنداق بىر گەپنى توقۇپچۇ چىققان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن بۇ گەپنى مۇشۇنداق نېمە قىلغان دېگەن، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئىمام ئەھمەد، ئىبنى جۇنانىدىن رىۋايەت قىلدى. ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، رىۋايەت قىلدى، دېدى ئىبنى ئۆمەر. قېرىنداش قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەسھابلىرىنىڭكى ئوتتۇرىسىنى، مانا تۇنجى قېتىم مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، دەسلەپكى ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قېرىنداش قىلدى. يەنى مۇھاجىردىكى بىر مۇھاجىر بىلەن يەنە بىر ئەنسار، يەنە بىر مەدىنىگە، يەنە بىر مەككىلىكنىڭكى ئوتتۇرىسىنى مۇشۇنداق قېرىنداش ئاكا-ئۇكا دوستلۇق قىلدى ئەمدى. دوستلۇق قىلغاندىن كېيىن دوستلۇق مېۋىسى رەسمىي بۇ يەردە ئەۋج ئالدى. بۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەمىزدىن ئىبارەت بولغان كىچىك يەرنىڭكى ئۆزىگە، مانا مەككىدىن ۋە باشقا يەردىن جىق مۇسۇلمانلار، يەنى جىق دەيلى، مۇسۇلمانلار كەلگەندىن كېيىن ئۇنىڭكى تۇرىدىغان جايى يوق، نېمە يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى ئوتتۇرىسىدا رەسمىي ئىسلامىي قارابەت، ئىسلامىي قېرىنداشلىق ئىبارەت بولغان بۇنى بەركەتكەن. بەركەتكەندىن كېيىن ھەتتا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىرسى ئۆلۈپ كەتسە، يەنە بىرسىگە ئاشۇ مىراس قالىدىغان دەرىجىدە شۇنداق قېرىنداشچىلىق بولۇپ كەتكەن. بۇ قېرىنداشنىڭكى مانا شۇ رىۋايەت قىلغان، بىزگە يېتىپ كەلگەن ھەدىسكە ئاساسەن، ھەتتا مانا شۇ ئىككى خوتۇن بولسا بىرنى بېرىدىغان. مېلىنىڭكى يېرىمىنى. ھەتتا بۇ رىۋايەت بار. ما ئىككى خوتۇننى قان سەن، ما ئىككى، بىرىنچى قات، ئىككىنچى قات ئۆي بار. ئانداق ئۇنىڭ ئەڭ ياخشى تۆپىسى ئۇ ياخشى، سەن ئۇ يەردە تۇر. ئىككى خوتۇننى بىرسى قويۇۋەتىمەن، تالاق قىلىمەن. ئىددەت توشسا شۇ قانى ئالساڭ ھازىر تالاق قىلىۋېتىپ شۇنى ئال. ئىددەت توشقاندىن كېيىن دەيدىغان مۇشۇنداق دەرىجىگە يەتكەن. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇخۇۋەت رەسمىي بۇ شەكىلدە مانا ئورۇن ئېلىپ، مانا ئۆلۈپ كەتسە بىر-بىرسىگە مانا مىراس قالىدىغان تۇغقانداشلىق ئىش شۇ ۋۇجۇدقا كەلگەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مىراس ئايىتى چۈشكەندىن كېيىن، مانا، ئەل مۇئمىنۇنە ھېلىقى ئەۋلا، دېگەن ئاشۇ ئايەت. ئاندىن كېيىن بۇ ئىش ئەمەلدىن قالىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەنسار بىلەن مۇھاجىرلارنىڭ ئوتتۇرىسى بىر-بىرسى قېرىنداش قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى دەيدۇ، ھالىتىكى تۆكىدۇ، ئۇ ياش تۆكىدۇ، ئەلى رەزىياللاھۇ ئىككى كۆزى. ئىككى كۆزى ياش تۆككەن ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېپتۇ. كېپ دەپتۇ، سەن ئەسھابلىرىنىڭكى ئوتتۇرىسى بىر-بىرسى قېرىنداشچىلىق قىلدىڭ. ۋە مېنى ھېچقانداق بىر كىشىنىڭكى ئوتتۇرىسىدا قېرىنداشچىلىق قىلمىدىڭ، مەن يالغۇز قېلىپ قويدۇڭ ئەمەسمۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنتە ئەخى فىددۇنيا ۋەل ئاخىرە. سەن مېنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە قېرىندىشىمسەن. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەتچۇ قىلغان. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا بىر ئۇچارلىق بوپتىكەن، بىر ۋاقىتلاردا. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، كەلتۈرگىن سەن ماڭا، سېنىڭكى ساڭا سېنىڭكى خەلقىڭدىكى ئەڭ ياخشى كىشىنى ماڭىچۇ كەلتۈرگىن، ئۇ ئادەم مەن بىلەن ما ئۇچارلىق گۆشىنىچۇ يېگەي. دەپ شۇنداق دەپتىكەن. چۈنكى ئۇچارلىق گۆش بەك تاتلىق بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دۇئانى قىپتىكەن. ئۆزۈمنى يېۋالىمەن دېمەي، شۇڭا پەيغەمبەردە ئەنە شۇنداق بولسىمۇ ئۇنى ئۆزىدىن ئىككىنچى بىرسىنى ياخشى كۆرۈپ، ئۆزىنى ئىككىنچى ئورۇندا قويۇپ، ئۇنى ھە دەپ يېۋەپ ئۇنداق قىلماستىن، مەن مۇشۇ دۇئانى قىپتىكەن. قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەنتى، ئەلى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە يېگەنتى شۇ قۇشنىڭ گۆشىنى. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسلەرگە ئاساسەن، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ ياخشى كۆرىدىغان نېمىسى ئىكەن، كىشىسى ئىكەن. ھەم دۇنيا ئاخىرەتتە قېرىندىشى ئىكەن. يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەلى. بىر قېتىم مەن قاچانكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر شەيئىنى سورىسام، ئۇ زاتنىڭكى ئۆزى ماڭا بەردى. ۋە قاچانكى شۈك تۇتسام، مېنى، سورىسام ماڭا بەردى. قاچانكى شۈك تۇتسام، مەن سورىمىساممۇ، مەن سورىماي شۈك تۇتسام، ئىپتىدائەن ئۇ زاتنىڭكى ئۆزى مەندىن باشلايتتى. سورىسام، ئەسلى بەردى، سورىمىساممۇ، مانا، ئۇ مەندىن باشلاپ، ئانا قالغانلىقى مۇشۇنداق، تەرتىپ بىلەن شۇ بەردى، دەيدۇ. بۇ نېمە دېگەنلىك؟ يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ پەۋقۇلئاددە ياخشى كۆرگەنلىكىنىڭ شۇ ئىپادىسى ئەمدى. يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ھېكمەتنىكى دارى، يەنى ھويلىسى. ئەلى بۇ ھېكمەتنىڭكى دەرۋازىسى دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇ گەپنىچۇ دېگەن، دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەتتە، يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەلى رەزىياللاھۇ تائالا قىلغان رىۋايىتىدە، مەن بولسام، مانا ئىلىمنىڭكى شەھىرى، مەدىنىسى. ئەلى بولسا بۇ شەھەرنىڭكى دەرۋازىسى. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئىلىم ئالماقچى بولسا، ئالدى بىلەن دەرۋازىدىن شەھەرگە كىرىدىغان گەپ، ئالدى بىلەن ئەلىگە كېلىسىز، ئۇنىڭدىن كېيىن ئانا ماڭا كېلىسىز، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئاشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن ئىلىم ئالماقچى بولغان كىشىنىڭ ئۆزى دەرۋازىسىغىچۇ كەلسۇن، دېگەن يەنە بىر رىۋايەتتە مۇشۇ مەزمۇنغا ئوخشىغان ھەدىسچۇ بار ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زادى دارۇل ھېكمەت، يەنى ھېكمەتنىڭكى ھويلىسى. يەنى ھېكمەت بىر گەپ، ھويلا بىر گەپ. بۇ يەردە ھېكمەتنىڭكى ئۆزىنى بىر ھويلىغا ئوخشىتىپ، مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. بۇ يەردە ھېكمەت دېگەن مەن دەيمەن، نۇبۇۋۋەت، رىسالەت، يەنى ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ۋەھىي، ئىلىمدىن ئىبارەت بولغان نەرسىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ھېكمەت دەيمىز شەرئىيدە. ھېكمەت دەپ كەلگەن بولسا، بۇ ئىسلام دىنىمىزدىكى ئېتىقادى، ئەمەلىي ئەھكام، مۇشۇ ھەممىنى بىلگەن نەرسىنىڭ ئۆزى بۇ ھېكمەت ئىلمى بولغان بولىدۇ. دىنىي ئىلىم، ھېكمەت. ئەمدى كېيىنكى دەۋرىمىزدە پەلسەپىنىڭكى ئۆزىنى ھېكمەت دەيدىغان بولدى. مەن ھېكمەتنىڭ دارى، ئۇ توغرا. زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن ئىلىمنىڭكى بۇلىقى، مەركەز. ئەمدى بۇ ھېكمەتنىڭكى دەرۋازىسى ئەلى دېدى. دېمىسىمۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ رىۋايەت قىلىنىۋاتقان، دېيىلىۋاتقان، ئېيتىۋاتقان شېئىرىنى ئوقۇساق، مانا ئاڭلىساق، ئۇ پەۋقۇلئاددە شۇنداق بىر تالانتلىق، ئاجايىپ ئەقلىي، مۇۋاپىق، يەنى ھېكمەتكە، توغرىغا، مانا ۋەھىيغا توغرا بولغان ئاشۇنداق نېمىلىرى بار، گەپلىرىچۇ بار. مانا بۇ شېئىردا ناھايىتى جىق سۆزلەيدۇ. ھەم ئەلى رەزىياللاھۇ توغرا بولمىغان يەنە بەزى ئاشۇنداق بىر گەپلەرچۇ بار. ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزى، مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە. بۇنى ئاساس قىلىپ، شۇڭا شىئەنىڭكى ئۆزى مۇشۇنداق ھەدىسنىڭكى ئاساسچۇ قىلىدۇ. قىلىپ، مانا مۇشۇنداق دېگەنتى، ئانداق بولغاندىن كېيىن ئەلى دېگەن ھەممە ئىلىمنى شۇ مەركەزگە، بىز شۇ نېمە دېسە شۇڭا ئاشۇنچە قوبۇل قىلىشىمىز كېرەك، دەپ بۇ ئېتىقاد بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، 12 ئىمامدىنلا رىۋايەت قىلغان دېيىلگەن گەپ بولسا، ئاندىكى دىننىڭكى ئاساسى دەپچۇ قوبۇل قىلىدۇ. ئۇنىڭ باشقىسى قوبۇلچۇ قىلغىلى بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسكە كەلسەك، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس غەرىب دېدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، بۇلارنىڭ بەزى ما ھەدىسى شەرىكتىن. ۋە زىكىر قىلمىدىلار ئۇلار بۇ ھەدىستا سۇنابىجى، سانابىجى، سانابىھى دېگەن ئادەمدىن بۇنىڭ ئۈچۈن ئۇنىڭدىن نېمە قىلمىدى؟ ئۇنىڭدىن زىكىر قىلمىدى. يەنى سانابى دېگەن ئادەم رىۋايەت قىلدى دېمىدى. تونۇمايمىز بۇ ھەدىسنى ھېچقانداق بىر كىشىدىن كېيىن، سىقات، ئىشەنچلىك ھېچقانداق بىر كىشىدىن تونۇمايمىز، شەرىكتىن باشقا. ئەمدى سەھىھ شەرىكتىن باشقا ھېچقانداق بىر كىشىنى تونۇماي، شەرىكنىڭكى رىۋايىتىدە قان بولسا، ئاندىكى سەھىھ دەپتۇ، بولمىسا ھەممىسى مەۋزۇ دەپ ئىمام تۇرمۇزى مۇشتاقچۇ دەپتۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئىمام تۇرمۇزى مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا، بەزى مۇھەددىس ئالىملىرىمىز، يەنى كۆپ سانلىق دەيلى، بۇ مەۋزۇ دەپ ئاشتاق نېمە قىلغان دېگەن كۆز قاراش شۇ بۇ ئەمدى. بەزىلەر ياق، بىر قانچە مۇھەددىس ئالىملىرىمىز ئۆزىنىڭكى سىھھەت ۋە يەنى سەنەد بىلەن نېمە قىلغان، رىۋايەت قىلغان سەھىھ كىتابلىرىنىڭكى ئۆزىدە، بۇ ئاساس دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا مۇشۇنداق ھەدىسنىڭ سەۋەبى بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا ھە دەپ كۆتۈرۈپ شىئەنىڭ ئۆزى، مۇشۇ ھېكمەتنىڭكى دەرۋازىسى دېگەن، ئىلىمنىڭكى مەركىزىي دەرۋازىسى دېگەن، ئانداۋانا ئىلىم ئوقۇمىسا مۇشۇنداق قىلمىساق بولمايدۇ دەپ، ئۆزى ناھايىتى بەك ھېلىقى ھەددىدىن زىيادە بۇلار ئاشۇنى ئەلى رەزىياللاھۇ بەك ياخشى كۆرۈپ كېتىپ، ھەددىدىن ئىلاھ دەرىجىسىگە ئەكىرىپ، ئەلىۋىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق پىرقىلار شۇ چىققان ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ بۇ ھېكمەتنىڭ دەرۋازىسى دېگەن گەپ ئۆزى. بۇ يەردە پەقەت ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن ئىلىمنىڭكى پەقەت شۇ ئۆزى بىر نېمە ئۇ، دەرۋازا شۇلا دېگەن گەپ ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن، ئۆزى پۈتكۈل ۋۇجۇدى ھېكمەت ھەم ئىلىم بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ھەر بىر ساھابە بىردىن نېمە بولغان بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرۋازا بولىدۇ. بۇ يەردە بىز شۇنىڭغا ئاساسەن ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ شۇ دەرۋازىدا بولغان بىر ئەلى رەزىياللاھۇ بىر دەرۋازا دەيمىز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان مۇشۇ دىننىڭكى ئۆزىنى بىلىمەن دېسەك قانداق قىلىمىز؟ ھەممە ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ساھابىلەرنىڭكى ھەدىسىگە مۇراجىئەت قىلىدۇ. شۇ ئارقىلىق قۇرئان بولسۇن، ۋەھىي، مانا، بولسۇن، باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان سۈننەت بولسۇن، ھەممىسى بىزگە ۋە ئۇنى، بىزگە، بىزنىڭ ئالدىمىزدىكى كىشىلەرگە ھەممىسىگە، مەسىلەن، ئىككىنچى، ئۈچىنچى ئەسىر ھەممە ئادەم يېتىپ كېلىشى تابىئىن، تەبىئىي تابىئىندا ھەر بىر ساھابىدىن ئۇلارغىچە يەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولغان؟ مەركەز ئىلىمنىڭ نېمىسى بولىدۇ؟ مەركىزى بولىدۇ، توغرا. ئەمما بۇ يېتىپ كەلگەن ۋاقىت پەقەت ئەلى رەزىياللاھۇ ھەم سىغىلىپ كىرىپ قالغان بۇنداق ئەمەس. ھەممىسى ھەر بىر ساھابە، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان ۋە ئۇنىڭدىن باشقا ئەشەرەتۇل مۇبەششىرىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىلىسى ۋە ئۇنىڭدىن باشقا ئەھلى بەدر دېگەندەك ھەممىسى بىردىن دەرۋازا ئىدى. بۇ يەردە دېگىنى، ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ دارۇل ھېكمەتنىڭكى دەرۋازىسى دېگەن شۇ دەرۋازا بولغان بىر دەرۋازا دەپ چۈشىنىمىز. بۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ نېمە چىقىدۇ؟ توغرا مەنىسى چىقىدۇ. شىئەلەر ياق دەپ زاھىرىغا قاراپ، يەنى ئۆزۈم مەنپەئەتىنى قوغدايمەن دەپ زاھىرىغا قاراپ چۈشىنىپ شۇ تۇرۇۋالىدۇ. ئەمدى ئۇنداق بولسا نېمە ئۈچۈن قالغاننى دېمەي بۇنى دەيسىز دېسەم، ئەمدى قالغانلىقىغا نىسبەتەن ئەلى رەزىياللاھۇ تائالا بىر قەدەر، نېمىتى، يەنى ئالاھىدىيىتى بۇ تەرەپتە دېگەن گەپ. شۇڭا ئايەتتە دېگىنىمىزدەك، ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى مۇشۇ ئىلىم ھېكمەت، ئەقلىي سۆز تەرەپتە ناھايىتى جىق رىۋايەت قىلىنىدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تائىپ كۈنى، يەنى تائىپ بىلەن ئۇرۇشقان كۈننىڭ ئۆزىدە، شۇنى نېمە قىلدى، ئۇنى قىچىدى. قىچىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، قىچىرىپ، ئاندىن كېيىن مەخپىي گەپ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، نېمە قىلدى؟ مەخپىي گەپچۇ قىلدى. دەپتۇ، پىچىر-پىچىر بىر گەپ قىپتۇ. گەپ قىلغاندىن كېيىن باشقا ئادەملەر دېدىكى، جەزمەن مېنى ئۇزراپ كەتتى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەخپىي گېپى ئۆزىنىڭكى تاغىسىنىڭكى ئوغلى بىلەن گەپ ئۇزراپ كەتتى دېگەن گەپنى دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، ما انتجيته ولكن الله انتجاه. مەن ئۇنىڭغا، مەن ئۆزەم، ئۆز ئىختىيارىم بىلەن مەن ئۇنىڭغا يوشۇرۇن سىلىدىن ئايرىپ، مەن بۇنداق گەپ قىلمىدىم. لېكىن ئاللا تائالاچۇ گەپ قىلدى. ئاللا تائالا ئۇ زاتقا مېنى مەخپىي يوشۇرۇنچۇ گەپ قىلدى. يەنى مەن بۇ گەپنى ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن مۇشۇنداقچۇ دېدىم، دەپتۇ. يەنى دېمەك، قالغان ساھابىلەر بولسىمۇ، مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئالاھىدە مۇشۇنداق گەپ قىلىپ، مېنى ئاللانىڭكى ۋەھىي قىلىشى بىلەن بەزى بىر گەپلەرنىچۇ قىلغان. مېنى مۇشۇنداق ھەدىسنى تۇتۇۋېلىپ، مېنى شىئەلەر، ۋاي، مۇشۇنداق قىلغانتى دەپ، مۇشۇنداق دەيدۇ. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا، يا ئەلى، ھالال بولمايدۇ ھېچقانداق بىر كىشىگىكى جۇنۇپ بولىدۇ ئۇ كىشى مۇشۇ مەسچىتتە مەندىن باشقا ۋە سەندىن باشقا. دەپ مۇشۇنداقچۇ دېگەن. دېگىنى ئەمدى، مەندىن ۋە سەندىن باشقا ھېچقانداق بىر كىشىنىڭكى ما مەسچىتتە جۇنۇپ ھالەتتە كىرىپ ئۆتۈشكىچۇ بولمايدۇ. دەپچۇ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئەلى ئىبن مۇنزىر، دېدىم مەن زۇرارە ئىبن سەرتكە، سۈرەتكە. بۇ ھەدىسنىڭ مەنىسى نېمە دېدى. مەن چۈشەنمىدىم دەپتۇ بۇ ئادەم. يەنى ھالال بولمايدۇ ھېچقانداق بىر كىشىگە جۇنۇپ بولىدۇ مۇشۇ مەسچىتتە. مەندىن باشقا ۋە سەندىن باشقا ھېچقانداق بىر كىشىنىڭكى ئۆزى ما مەسچىتتە جۇنۇپ بولسا بولمايدۇ دەپتۇ. دېگەن ئەمدى مەسچىتتە تۇرۇپ، يېتىپ ئەر-ئايال داشلىق ئىش بولسا بولىدۇ دېگەن گەپ بولىدۇ، مەندىن سەندىن باشقا. زاھىرى بۇ. دەپتىن بۇ راۋى باشقا ئۆزىنىڭ ئۇستازى سوراپتۇ. سورىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، زارار دېگەن ئادەم دەپتۇ. يەنى ھالال بولمايدۇ دېمەكچى. ھېچقانداق بىر كىشىگىكى مانا ماڭىدۇ، ئۇ كىشى شۇ مەسچىتتىن جۇنۇپ بولغان ھالەتتە مەندىن ۋە سەندىن باشقا. مەن بىلەن سەندىن باشقا جۇنۇپ ھالەتتىكى ئۆزىدە مەسچىتنىڭ ئىچىدە ئۆزى بۆزى ئۆتۈپ زۆرۈر ھالەت بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە مېڭىشقا قەتئىي بولمايدۇ دېگەن گەپ. دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، چۈشەندۈرۈپ قويغانتى دېگەن. يەنە ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. مانا دېدى، ئۇممۇ ئەتىيە، ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئەسكەرنى، كى ئۇ ئەسكەرنىڭ ئىچىدە ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ بارتى. ئەلى رازىياللاھۇ تائالا بار بىر ئەسكەرنىڭ ئۆزىنى بىر يەرگە ئەۋەتىپتىكەن، قوشۇننى. دېدى، ئۇ ئۇممۇ ئەتىيە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ۋاھالەنكى پەيغەمبەر مەن ئۆزىنىڭ ئىككى قولىنى كۆتەرگەن ھالەتتە دۇئا قىپچۇ دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئاللاھۇممە لا تۇمىتنى ھەتتا تۇرىنى ئەلىيەن دەپتۇ. ئى ئاللا، مېنى نېمە قىلمىغىن، ئۆلتۈرمىگىن، ھەتتاكى مېنى ماڭا ئەلىنى كۆرسەتكەن قەدەر. دەپ، مانا مۇشۇنداقچۇ دۇئا قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەسكەرنىڭ ئىچىدە، ئەلى رازىياللاھۇ تائالا بولغان ئەسكەرنىڭ ئۆزى بىر يەرگە ئەۋەتىپ، ئاشۇنى بىر تىچىمان كەلسۇن دەپ، مانا ئۇ كۆرۈشكە شۇنداق ئاشىق بولۇپ كېتىپ، يەنى ياخشى كۆرۈپ كېتىپ، مۇشۇ دۇئانى شۇ قىلغان. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ زاتنىڭكى ئۆزىنى ئەلى رازىياللاھۇ تائالا نېمە قىلدىكەن؟ ناھايىتى بەك ياخشىچۇ كۆردى دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئۇممۇ سەلىمە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ سەلىمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلىنى مۇناپىقچۇ ياخشى كۆرمەيدۇ. مۇناپىق ياخشى كۆرمەيدۇ. ۋە يەنە شۇ ئەلىنى مۇئمىنچۇ دۈشمەن كۆرمەيدۇ. مانا يۇقىرىقى ھەدىسنىڭكى نېمىسى ئۇ، مەزمۇنى ئەمدى. يەنى بۇ يەردە ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا ھەقىقىي، مانا رەۋىشتە، مانا مۇناپىقتىن باشقا ئادەم ھەرگىز نېمە قىلمايدۇ، دۈشمەنچۇ كۆرمەيدۇ. بۇ مۇئمىن بولغان ئادەم ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى رەسمىي دۈشمەن كۆرۈپ، ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلمايدۇ ئەمدى. بۇ پەرقچۇ بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى رىۋايەت قىلدى. يەنە ئۇممۇ سەلىمە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلىمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئەلىنى تىللىغان بولسا، ئۇ ئادەم مېنى تىللىغان بولىدۇ، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ئۆزىنىڭ كىتابىدا مۇسنەد ئەھمەد دېگەن، مۇسنەدتە نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى ھەممىمىز بىلىمىز. زادى ساھابىنى تىللىغاننىڭ ئۆزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تىللىغانلىق. بۇ يەردە ھېچقانداق پەرق يوق. نېمىشقا تىللايدۇ؟ چۈنكى ساھابىنى ساھابە قىلغان كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام تىللىيالماي، بۇ مۇناپىق، ئاش قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن ساھابىنى ئۇ يۈزى بۇ يۈزىنى گېپىنى قىلىپ، ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. يەنى دېمەك، ئەلى رازىياللاھۇ تىل تەگكۈزۈشكە، ئانداق مۇنداق قىلىشقىچۇ قەتئىي بولمايدۇ. يەنە ئەلى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەلى. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەندە باردۇر بىر مەسەل ۋە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. يەنى ئىسا ئەلەيھىسسالامغا ئوخشايدىغان بىر خۇسۇسىيەت بار دەيدۇ سەندە. قانداق دېسە، مانا دۈشمەن كۆردى ئىسا ئەلەيھىسسالامنى يەھۇدىيلار. ھەتتاكى دۈشمەن كۆرۈپ قانداق قىلدى؟ بۆھتان چاپلىدى. ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاپىسىغىچۇ بۆھتان چاپلاپ، كۆردۈڭمۇ، مەريەم زىنا قىلىپ، پاھىشە بولسا بىر، مانا تۇغدى ئەمەسمۇ، تۇغقان بالا شۇ پاھىشىدىن تۇغۇلغان دەپ، زانى دەپ، ئاشۇنداق پاھىش نېمە قىلدى؟ تۆھمەت قىلدى. ۋە ئۇ ئىسا ئەلەيھىسسالامنى ناسارالار نېمە قىلدى؟ ياخشى كۆردى. ھەتتاكى چۈشىدى، ياخشى كۆرۈپ ئۇلارنى، مانا بىر ئورۇنغا، مانا چۈشىدىكى، مانا بۇ ئورۇن ئىسا ئەلەيھىسسالامغا لايىق ئەمەستى. ئىسا ئەلەيھىسسالام بىر بەندە تۇرغۇن، شۇ بەندىلىك لايىق بولغان يەرگە چۈشۈرمەي، لايىق بولمىغان بىر ئورۇنغا ئىلاھنىڭ ئورنىغا قويۇپ قويدى، ياخشى كۆرۈپ، مۇشۇنداق چۈشۈرۈپ قويدى، دەپ ئاندىن كېيىن دېدى. ئىلاھ بولۇپ كېتىدۇ، مېنىڭكى ھەققىمدە ئىككى كىشى. بىرسى ھەددىدىن زىيادە ياخشى كۆرۈپ كېتىشكە، ئۇ ھەددىدىن زىيادە ياخشى كۆرۈپ كېتىشكە ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ مېنى ماختايدۇ. يەنى مېنى ماختاپ ھەددىدىن زىيادە كۆتۈرۈپ كېتىپ، چېگرىدىن ئېشىپ، بۇ يەردە ئىنسانلىق بەندىلىكتىن ئىبارەت بولغان نەرسە كۆتۈرۈپ ئەچىقىپ، ئىلاھ دەرىجىگە ئەكىپ قويدى. بۇمۇ نېمە قىلىدۇ؟ ھېلەكچۇ بولىدۇ. كى، ئانداق بىر نەرسىكى، ئۇ مەندە يوق. مەندە بولمىغان بىر نەرسە ئاپىرىپ داڭلاپ، ۋاي بەك ئانداقتى، مانداقتى دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ دۈشمەن كۆرگۈچىگە كۆتۈرىدۇ، بۇ دۈشمەن كۆرگۈچى مېنى، ئۇ مېنى كۆتۈرىدۇ، ئۇنى مېنىڭكى دۈشمىنى سەت كۆرۈشۈم، شۇنىڭغىكى، نېمە بولىدۇ؟ ئۇ مېنى ئۇنى بۆھتان چاپلايدۇ. مەن بۇ دەرىجىگە، مېنى شۇ سەت كۆرۈپ كېتىپ، سەت كۆرگەننىڭ ئۆزى، بۇ سەت كۆرۈش ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى، ئاندىن كېيىن ماڭا بۆھتان چاپلاشتىن ئىبارەت بولغان نەرسىگىچۇ ئەكېلىدۇ. مەن مۇشۇنداقچۇ ئىش، ھەر ئىككىلىسى ھېلاك بولۇپ كېتىدۇ. ھازىر بىز دۇنيادا شۇ. بىرسى پەۋقۇلئاددە بىر ئادەمنى بىر شۇنداق ياخشى كۆرۈپ كېتىش. يەنە بىر ئادەمنى شۇنداق دۈشمەن كۆرۈپ قالغان، ئۇنى دۈشمەن كۆرۈپ پۈتۈن نەرسىنى قىلىپ، ئاجايىپ قىلىدىغان بىر ئىشلارچۇ بار. مانا مۇشۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. بەرا ئىبن ئازىب، زەيد ئىبن ئەرقەم رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. شۇنداق دەپكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ۋاقىتتاكى چۈشىدە غەدىر خەم دېگەن بىر جايغا، غەدىر خەم، غەدىر دېگەن، بۇ ھېلىقى كۆل دېگەن گەپ، چوڭ كۆل، خەم دېگەن بىر جاي باركەن. مانا ئاشۇ يەرگە ھەججەتۇل ۋىدادىن يېنىپ، ئاشۇ يەرگە مانا چۈشۈۋىدى. بىر جاينىڭكى ئىسمى بۇ. مەككىدىن، شۇ 3 كۈنلۈكمۇ كېلىدىغان بىر جايغا، جۆپپىدىن غەدىر مەشھۇر دەپ. تۇتتى ئەلى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قولىنى تۇتۇپ دېدىكى، ئەلەستۇم تەئلەمۇنە؟ ئايا بىلمەمسىلەر؟ ئايا ئەمەسمۇ بىلمەمسىلەر شۇنىكى جەزمەن مەن مۇئمىنلارغا ئۆزىنىڭكى نەپسلىرىدىن بەك ئەڭ ئەۋلا ئىكەنلىكىنى بىلمەمسىلەر؟ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشتاق نېمە قىلغان، مۇشۇ گەپنىچۇ دېگەنتى. ۋە دېگەندىكى دېدىلەر ئۇلار، ۋاي شۇنداق يا رەسۇلاللا دېدى. ئەمدى بۇ يەردە بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ئىشلار بوپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قىلىڭلار دېگىلى بولماي، مېنىڭ بىر نەرسەم بار، باشتاق بار دەپ، شۇنداق قىلغاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ گەپنى دەپتىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئاللاھۇممە، مەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئۈستىدىن مۇشۇنداق بىر بەزى گەپنى گەپ قىلىپ، ئەي ئاللا، بىر كىشىكى مەن ئۇنىڭكى مەۋلاسى بولسام، ئەلىمۇ ئۇ كىشىنىڭ نېمىسى، مېنىڭ قېرىندىشى. ئۇمۇ نېمە؟ مەن بىر كىشىنىڭ مەۋلا، ۋاي مەن ئۇ كىشى قوپىدۇ، مەن پەيغەمبەرنى ياخشى كۆرىمەن، ھا مۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەلىمۇ شۇ مۇسۇلمانلارنىڭ قاتارىدا، مۇئمىنلارنىڭ قاتارىدا بولغاندىن كېيىن، ئۇ كىشىنىڭ ئۆزىمۇ ئىسلامىي ئۇخۇۋەت، ئىسلامىي قېرىنداشلىقنىڭ سەۋەبى بىلەن، مەھەببەتنىڭ سەۋەبى بىلەن، ئۇمۇ ئۇ كىشىنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئۇ كىشىمۇ ئەلىنىڭكىچۇ، ئاشۇنداق دوستىچۇ بولىدۇ. ئى ئاللا، مېنى ياخشى كۆرسىلە، ئانداق بىر كىشىكىنى ئۇ كىشى ئۇ ئەلىنى ياخشى كۆردى. ۋە دۈشمەن كۆرسە، ئانداق بىر كىشىكى ئۇ كىشى ئەلىنى دۈشمەن كۆردى. ئاشتاقچۇ قىلسىلا دەپ دۇئاچۇ قىلغانتى، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ كىشىگە ئەلىغا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ۋەقەدىن كېيىن ئۇچقاشتى. ئۇچقاشقاندا ئۆمەر ئەلى رەزىياللاھۇ دېدىكەن، ھەنىئەن يەبنى ئەبى تالىپ. خوش مۇبارەك بولسۇن، ئەي ئەبى تالىپ. ئەسبەھتە ۋە ئەمسەيتە مەۋلا كۇللۇ مۇئمىن ۋە مۇئمىنەتىن. سەن ئەمدى ئەتە ئاخشامدا ھەر مۇئمىن ئەر ئايالنىڭكى سەن مەۋلاسىچۇ ئايلاندىڭ، دەپ، مەن مۇشۇ گەپنىچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر مۇشۇنداق دېگەندىن كېيىن، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بۇنىڭغا تەبرىكلىگەن. ئەمدى بۇنى ئاندىن كېيىن شىئەلەر ئاندىن كېيىن بۇنى ئاساس قىلىپ، ئەمدى ئىمام ئەھمەد رىۋايەت قىلىپ، بۇ ھەدىس ئەمدى سەھىھ. بۇنى ئاساس قىلىپ ئۆزىگە ھۆججەت قىلدى. ئەمما مۇشۇنداق مەنپەئەت بولمىغان ھېسىل قىلىپ ھېچقاندىقىنى ئالمايدۇ ئەمدى. مۇنداق. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى بۇرەيدە خۇتبە ئوقۇدى ئەبۇ بەكرى ئۆمەر. مانا. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ، بۇرەيدە لايىق بولدى. ئەلچى ئەۋەتتى ئەبۇ بەكرى ئۆمەر پاتىمىگە. ئەلچى ئەۋەتىپتۇ. ۋاي، ماڭا بەرسىلە دەپ، ئەمدى ئالاي دەپ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىنناھا سەغىرەتۇن دەپتۇ. تېخى بۇ كىچىك دەپتۇ. ئاندىن كېيىن بۇ پاتىمىگە، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئادەم ئەۋەتتى. يەنى، لايىق بولۇپ، خەتەبە، يەنى، ئەلچى ئەۋەتتى. ئەمدى ئەلچى ئەۋەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سۇممە دېگەن تەخىرەنى، يا بىر ئىككى يىلدىن كېيىن، يا كىچىك بولغان، چوڭ بولغاندىن كېيىن دېگەن گەپ، ئەمدى بۇ يەردە ھامان ئاخىرىدىن ئەمەس. شۇنىڭ بىلەن بۇ پاتىمىنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن نىكاھلاپچۇ قويغانتى. دېدى، دەيدۇ ئەمدى بۇرەيدە. ئەمدى بۇ يەردە، بۇ ھېلىقى مۇشۇ رىۋايەتكە ئاساسەن يەنە بىر رىۋايەتلەر باركەن. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا يەنە بىر ئايال بار، بۇ ئۇممۇ سۇلەيم، ئۇممۇ ئەتىيەمۇ، ئۇ تۇغقان بولغان ئىكەن، تاغاچىسى. شۇ چاغنىڭ ئۆزىدە سەن ھەم چوڭ بولۇپ قالدىڭ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئابى لايىق بىر ئەلچى ئەۋەتمەمسەن؟ دېگەندىن كېيىن، ۋاي مەن نېمە دەيمەن، مەن دېيەلمەيمەن، بۇ قانداق بولىدۇ، مەن ھېچنېمە يوق تۇرسا دېگەنلىكتەك ئاشۇنداق بىر گەپ بولىدىكەن. ئاندىن كېيىن ئۇنداق دېمە دېسەڭ ماقۇل دەپ نېمە قىلىۋەردۇ، دېسە ماقۇل دەپ شۇنىڭ بىلەن بىر ئادەمنى ئەۋەتىپ ئاشۇنداق بولىدىغان ئىشكەن. ئاشۇنداق بوپتىكەن نىكاھ ئىشى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، مەسچىتتىكى دەرۋازا ئىشىكلەرنىڭ ھەممىنى ئېتىۋېتىشقا بۇيرۇدى. ئەمدى شۇ يېڭى سالغان ۋاقتىمىزدا مەسچىتنىڭكى ئۆزى ھەر تەرىپى بىر قانچە ئىشىك قويۇپتىكەن. لېكىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىشىكىنى ئەتمەسلىككە نېمە قىلدى؟ بۇيرۇغانتى دەيدۇ. ئەمما يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتىكى پۈتۈن رۆجەك، تۆشۈكنى ھەممىنى ئېتىۋېتىڭلار، خەق ماڭىدىغان. پەقەت ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسىنى ئۈچۈن قويۇڭلار، نېمە؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭ ئۈچۈن قويۇڭلار دەيدۇ. بۇ رىۋايەت بار. مانا دەمدى، ئەلى رەزىياللاھۇ ئىشىكى دەيدۇ. بۇ يەردە بۇنىڭكى باشتا ۋە كېيىنكى دەۋردە بولۇپمۇ، ئەبۇ بەكرىنىڭكى دېگەن ۋاقتىدىكى ئۆزىدە بۇ ھاياتىنىڭكى ئەڭ ئاخىرىدىكى دېيىلگەن گەپ. ما ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما دېگەن گېپىنىڭ ئۆزى شۇ مەسچىت سېلىپ يېڭى ۋاقىتتا دېيىلگەن گەپ. يېڭى ۋاقىت بولغاندىكىن ھەممە ئادەم ئاشۇ يەردە، يېڭى ۋاقىت، ۋاي، ما يەردە كىرىمىز دەپ، ئاشۇنداق ساۋاغان بىر ئىش بوپتۇ ئەمدى. يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن دەرۋازىنى ھەممىنى ئېتىپ، ئەلى رەزىياللاھۇ تائالا كىرىپ چىقىدىغان دەرۋازا قويغاننىڭ ئۆزى بىر ئالاھىدە نېمە باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەزىرىدە بىر ئىمتىيازچۇ بار دېگەن گەپ. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەلى، بېرىتى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر ئورۇن. بېرىتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نەزىرىدە مېنىڭكى بىر ئالاھىدە ئورنۇم بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نەزىرىدە. كېپ بولمىغان ئۇ خالايىقتىن مېنى ھېچقانداق بىر كىشى بوپ باقمىغان بىر ئورۇن بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆزىدىكى ئورنىدا مەن، قەلبىدە. مېنى، مۇشتاق نېمە قىلتى؟ ئورۇنچۇ بارتى دەيدۇ ئەمدى. مەن كېلىتتىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سەھەرنىڭكى ئەڭ ئالىيسىدا، يەنى ئەتىگەندە، سەھەر ۋاقتىنىڭكى ئەڭ ئۈستى دېگەن بىرىنچى كۈن تاڭ ئېتىپلا بىرىنچى بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلتىم. بەس دەيتتىم مەن، ئەسسالامۇ ئەلەيكە يا رەسۇلۇللا دەيتتىم. ئەمدى، شۇ ئەڭ يېقىنلىقنى بىلدۈردى ئەمدى. ئەگەر ئۆھۈ، ئۆھۈ دېسە، كىر دېمەي، ئۇ چاغدا قايتىپ كېتىدۇ مېنىڭ ئەھلىمگە دەيدۇ. ئۇ ئەگەر ئۇنداق ئۆھۈ دېمەي، ئاشۇنداق قىلغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا مەن كىردىم، ئەتىگەندە تارتىپ دەيدۇ. بۇ ئەتىگەندە تارتىپ كىرىشنىڭكى بىر ئادەمنىڭ ئۆيىگە نېمە ئەمدى؟ ھازىرغۇ تەسۋىپ نېمە بولۇپ كەتتىغۇ؟ ئۇ پەۋقۇلئاددە بىر يېقىنلىقنى، بىر ئورنى بار. ئۇ ئادەم، ئا ئادەمنىڭكى قەلبىدە، ئۆيدە ئالاھىدە بىر ئورنى بار ئىكەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. يەنە ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەلى. بىر مەن شىكايەت قىلغۇچى ئىدىم. يەنى بىر ئاغرىپ قالغان ئىدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن مېنىڭ قېشىمدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتۈپ قالدى. ۋاھالۇكى مەن دەيمەن، ئاللاھۇممە ئىن كانە ئەجەلى قەد ھەدەرە فەئەرىھنى، ۋە ئىن كانە مۇتەئەخخىرەن فەرفەغنى، ۋە ئىن كانە بالاغەن فەسەببىرنى دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇۋاتسام، مۇشۇ بىر يېرىم ئاغرىپ مۇشۇ دۇئانى ئوقۇۋاتسام، پەيغەمبەر ئۆتۈپ قالدى دەيدۇ. ئۆتۈپ قېلىپ ئەمدى مۇنداق دۇئا قىپتۇ. ھەي ئاللا، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، ئەگەر مېنىڭ ئەجىلىم تەھقىق ھازىر بولغان بولسا، يەنى مېنىڭ ئۆلۈم ئەمدى، ئۆلۈپ كېتىدىغان ئەجىلىم كېلىپ قالغان بولسا، مېنى راھەتلەندۈر. ۋايجان دەپ ۋارقىراپ ئۇنداق قىلغاندىن كۆرە. ئەگەر بۇ ئەجىلىمنىڭ ئۆزى كېيىن بولغان بولسا، يەنى ھازىر ئۆلمەيدىكەنمەن، ئانداق بولغان بولسا، پەرپەغنى مىننى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مېنىڭكى، ئەگەر ئەجىلىم كېيىن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ماڭا كەڭرىچىلىك قىل. ئەرپەغە، يۇرپىغا ئىرپاغان دەيدۇ، يەنى سىئەت مەنىسىدە. ئانداق بولغاندىن كېيىن ماڭا تۇرمۇشتا كەڭرىچىلىك، تۇرمۇشۇم كەڭرى، مۇشتاقچۇ قىلغىن. ئەگەر بۇ كېسەلنىڭ ئۆزى بىر بالا بولغان بولسا، سەندىن كەلگەن بىر سىناق بولغان بولسا، ماڭا سەبرنى ئاتا قىلغىن. دېگەن دۇئانى قىپتۇ. دۇئانى قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كەيفە قۇلتە، نېمە دېدىڭ؟ دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى قايتىچۇ ئىئادە قىلدىم. قىلسام، مېنى ئۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مېنى پۇتى بىلەن مېنىچۇ ئۇردى. مۇنداق تېپىپ مۇنداق ئۇرۇپ، مۇشتاق قىپتۇ ۋە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلىپ، ئاللاھۇممە ئافىھى. ئى ئاللا، بۇ ئادەمگە، ئەلىگە خاتىرجەملىك بەر، دەپ قوشۇپ كېتىپ ئەمدى، مۇنداق پۇتىدا مۇنداق قىلىپ قويغان گەپ. ياكى اشفه، ياكى ئۇ كىشىگە نېمە قىلغىن؟ شاپائەت، يەنى كېسىلى ساقايتقىن دەپ دۇئا قىلغانتى دەيدۇ. شەك قىلدى راۋى. يا ئافىھى دېدىمۇ، يا اشفىھى دېدىمۇ، بۇنى دەيدۇ. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، فما شكيت وجعي بعد. بۇنىڭدىن كېيىن مەن مېنىڭ كېسىلىم ھەرگىز شىكايەت، ۋاي پالىيەن ئاغرىدىم، بۇ كۈنى مۇنداقتىم دەپ باقمىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دۇئاسىنىڭكى نېمىسى بىلەن، سەۋەبى بىلەن دەپ، مەن مۇشتاقچۇ دەيدۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمامى تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، مانا بۇ ھەدىس ھەسەن سەھىھدۇر. ھەم ھەدىسنىڭكى ئۆزى ئەينى زاماندا سەھىھ، ھەم ئەينى زاماندا نېمە ھەسەن دەپ، مانا ئىمام تۇرمۇزى مۇشتاقچۇ باھا بەرگەن بۇ ھەدىسقا دەيدۇ. يەنى دېمەك، مېنىڭكى قىلغان دۇئايىمنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاڭلاپ، بۇنىڭغا نېمە قىلغان؟ تەستىق سالدى. يەنى دېمەك، مەن ئاشۇ نۇبۇۋۋەتنىڭكى نېمىسىگە ئاساسەن ئاشۇ توغرا كەلدىكەن دېمەكتى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك. مانا يۇقىرىقى ھەدىس ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زادى ئىسلام دۇنياسىدا، يەنى مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا قانداق ئورۇنغا ئىكەنلىكى، قانداق ئورۇنغا ئىگە ئىكەنلىكى بىزگە نېمە مەلۇم. شۇنىڭ ئۈچۈن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئىسلامىي خىلاپەتتىكى تۆتىنچىسى دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. بۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن قالسا، مانا تۆتىنچى ئەڭ ئۇلۇغ كىشى دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئېتىقاد قىلىشتا ئىنسانلىق، بەندىلىك ئېتىبارى بىلەن ئۇنىڭدىن چىقىپ كەتمىگەن ئاساستا نېمە قىلىمىز؟ ھۆرمەتلەپ، نېمىسى ماقۇل دەپ، ئۇ زاتنىڭكى تەرجىمانىنى ئوقۇپ، مانا دېگەن سۆزلىرىنى ئاڭلاپ قىلىمىز. بۇ. ئەمما بۇنىڭدىن ئېشىپ شىئەلىدەك، ئەلىۋىلىدەك ھەددىدىن زىيادە ئۇنداقچۇ قىلمايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.